باشلىرى بىرلەشمىسىنىڭ مەشرىپى بۈگۈن. دا بىر سائەت 4 دېدۇق، ئەمدى ئازراق ئېشىپ كەتتى، كەچۈرىسىلەر. بىز بۇ يەردە بىرىنچى دەيدىغىنىمىز، مەشرەپنىڭ باشلاشنىڭ ئالدىدا ھەممىمىز بۇ يەردە 80-90% ئاكتىۋىستلار، يىگىت باشلىرى، مەدەنىيەت مەركىزىنىڭ ئادەملىرى بولغانلىقىمىز ئۈچۈن بەزى بىر ئويىمىزدا بار، قورسىقىمىزدا ساقلاۋاتقان بىر پىكىرلەر بولسا، ھېچقانداق تارتىنماي، يا مانا ئابدۇرېشىت ئولتۇرۇپتۇ، ئىنامجان ئولتۇرۇپتۇ. ئاشۇلاردىن سوراپ ئېيتىدىغان گەپلىرىمىزنى خورلىماي، تارتىنماي سورايمىز. ئىككىنچى دەيدىغىنى مۇشۇ ھەممىمىزنىڭ نامىدىن قاتناشقانلىرىمىز بار يىغىنغا، بانكېتقا قاتنىشالمىغانلىرىمىز بار. ھەممىمىز چىن دىلىمىزدىن 11 يىللىق بولغان مەشرەپ ئەھلى رابىك ئىسمائىلوفنى 80 ياشلىقى بىلەن چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. ھازىر مەيدە، بىرىنچىدىن ئاۋۋال تائام، ئۇنىڭدىن كېيىن كالام دېگەن گەپ بار. داستىخانلار ئوچۇق. مەرھەمەت، يەپ ئىچىپ، دىققەت قىلىپ ئولتۇرىمىز. تەرتىپنى ئەمدى سىلەرنى تېشى ئوتا، ماڭما دېگەن گەپنى دېمەيمىز. سەۋەبى، بىر-بىرىمىزدىن ياخشى چوڭ، يۇرتنىڭ مۆتىۋەر ئادەملىرى. ھازىر بىرىنچى سۆزنى مۇشۇ يىگىت باشلىرىنىڭكى بىرلەشمىسىنىڭ مەشرىپى، ئالمۇتا شەھەرلىك مەشرەپ بولغانلىقى ئۈچۈن ئابدۇرېشىت بىلەن رەئىسىمىز ئىنامجان، باياققا كېلىڭلار. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق، بۈگۈن مانا بىزنىڭكى تۈركسىت ناھىيەسى بىزنىڭكى نۆۋەتلىك مەشرەپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىرىڭلارنى بۈگۈنكى نۆۋەتلىك مەشرەپنى ئېچىلىشى بىلەن تەبرىكلەشكە رۇخسەت ئېتىڭلار. ھەر قاچان مېنىڭ دەيدىغىنىم، بۇ مەشرەپ دېگەن ئاتا-بوۋىمىزدىن ئويناپ كېلىۋاتقان، بىزنىڭ ئاتا-بوۋىمىزدىن ئەۋلادلار ئويناپ كېلىۋاتقان. ھازىر بىز ئويناۋاتىمىز، مەن ئويلايمەنكى، بىزنىڭ كەينىمىزدىكى ياشلارمۇ ئاشۇنداق مەشرەپنى داۋاملاشتۇرىدۇ. شۇ مەشرەپتە بىزنىڭ، مەسىلەن، بۈگۈن مەشرەپتە ئولتۇرغاندا، باي سامانچى ئاكام دەپ كەتتى. ئەڭ ياخشى، مۇھىم يېرى، مەسىلەن، 3 ئاي بىر مەشرەپ ئوينىساق، 3 ئاينىڭ ئىچىدە ھەر بىر مەھەللىدە ھەر تۈرلۈك بىر يېڭىلىقلار بولىدۇ، ئۆزگىرىشلەر بولىدۇ، ھەر قانداق ئىشلار بولىدۇ. ئاشۇنداق ئىشلارنى بۈگۈن مانا مەشرەپ بىر-بىرىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، ياخشىلىقلار بولسا ئاڭلىساق، ئەگەر مۇمكىن بىر پروبلېما، بىر ئىشلار بولسا، يەنە مەسلىھەتلىشىپ ئۇنى يەشسەك، مەشرەپنىڭ بىر ئەڭ ئارتۇقچىلىقى شۇ. ئەمدى بايا سامانچى ئاكام دېگەندەك، بۇ ئەمدى ياش بالىلارنىڭ مەشرىپى ئەمەس، بىرىنچى قېتىم مەشرەپ ئويناۋاتمايمىز. ھەر بىرىمىز يۇرت باشقۇرۇۋاتقان، مەشرەپ ئويناۋاتقان، مەشرەپ كۆرگەن ئوغۇل بالىلار ئولتۇرۇۋاتقان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، بۈگۈنكى مەشرەپ كۆڭۈلدىكىدەك چىرايلىق ئۆتىدۇ. سەۋەب، ئالمۇتا، ئالمۇتىنىڭ ئوتتۇرىسىدىكى ھەر بىر يۇرتلارنىڭ ئىگىلىرى ئولتۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، خۇدايىم بۇيرۇسا بۈگۈن مۇشۇ مەشرەپنى چىرايلىق ئويناپ، كۆڭۈلدە قالغۇدەك ئولتۇرۇپ ئۆتكۈزۈپ بېرىڭلارنى، بېرىشىڭلارنى ھەممىڭلارغا سورايمەن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بۈگۈن باشلىق. بۈگۈن بىرلىكتە نۆۋەت تۇرسىت ناھىيەنىڭكى يىگىت باشلىرى مەشرەپ ئۆتكۈزۈۋاتىدۇ. مانا چوڭ بىر سالامدا، دېمەك، مۇشۇنداق بىرلىشىپ ئۆتكۈزۈپ، مۇشۇنداق ئۆتكىنىمىز ئۇ چوڭ بىر غەنىيمەت. مەن بىرىنچى مۇشۇ بارلىق مۇشۇ يىگىت باشلىرى، پۈتۈنلەي ئالمۇتىنىڭكى ھەر بىر مەھەللىسىدىن كەلگەن يىگىت باشلىرى، بايا بىز يۇقىرىدا ئېيتىلغان قانداق ئىشلار بولىدىغان بولسا مەسلىھەتلىشىپ، قانداق ئىشلارنى قىلىمىز، قانداق ئۆتكۈزىمىز، كېلەچىكىمىزنى نېمە ئويلايمىز، قانداق ئىشلارنى قىلىش كېرەك دېگەن ئويلار، مەسىلىلەرنى مۇشۇنداق يەردە يېشىۋالغىلى بولىدۇ. ئەڭ بىرىنچى، ياخشى ئويناپ، ياخشى كۈلۈپ كېتىشىڭلارنى سورايمىز. ئىككىنچىدىن، بىرلىك، ئىناق، ئىتتىپاق بىر-بىرىمىز بىلەن مۇشۇنداق قېرىنداشلىق كۈتەيلى. رەھمەت دىققىتىڭلارغا. ئىبراھىم پاشا بېگىم قائىدە بويىچە گۈل تاياقلارنى، پاششاپ تاياقلىرىنى ئۆتكۈزىدىغانلارغا ئۆتكۈزۈپ بەرسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. بۇ سەۋقانلار، سەۋقانلار، قېنى مۇمكىن بولسا ئامانەتلەرنى ئۆتكۈزسەڭلار. خوش، ئەنە شۇنداقلا. مەشرىپىمىز ئۈچ بۆلۈمدىن ئىبارەت. بىرىنچى بۆلۈمدىن كېيىن داۋا دەستۇر بولىدۇ. ھازىر سازەندىلەردىن ۋاقىت بېرىمىز. بىر يۈرۈش ناخشىلاردىن بولىدۇ. كېيىن قالغان گەپلەر بولسا ۋاقىت سائەت كەينىدە قىلارمىز. تەنەپپۇس بىرىنچى بۆلۈمدىكى 20 مىنۇت، ئىككىنچى بۆلۈمدىكى 20 مىنۇت. قائىدە، قائىدە، كېلىشمە، كېلىشمە. تەرتىپنى، قائىدىنى بۇزغانلارنى دەۋا دەپتىرىدە سوراق قىلىمىز. رەھمەت ئوقۇڭلارغا. مېھمانلار، مەن سىلەرگە تونۇشتۇرۇپ ئولتۇرماي، ھەممىمىز ياخشى بىلىمىز ئەخمەتجان شەھىدىنوۋنى. بۈگۈن مەشرىپىمىزگە مېھمان بولۇپ كەلدى. ئۇنىڭ ئۈستىگە ئۆتكەن ئۆزى ۋاي سابىر ئاكا بىزنىڭ تۈركسىب رايون ئاپتوبۇنى ھېچ بىر يەردىن ئورۇن ئىزدىمەڭلار، شارىسىدا چىرايلىق ئۆتكۈزەيلى دەپ مەشەگە يىغىلغان. ھەممىمىزنىڭ ئالدىدا ئەخمەتجان ئۇكام، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. سىزگە بىر ئېغىز سۆز بېرەمەن. ھۆرمەتلىك جۇرت جامائەت، ھۆرمەتلىك يىگىت باشلىرى، مانا بۈگۈن تۇرسىپ ناھىيەنىڭكى ئۆتكۈزۈۋاتقان مەشرەپى، تەبرىكلەيمەن سىلەرنى. ئىككىنچى دەيدىغىنى، مانا مۇشۇ يىگىت باشلارنىڭكى ئىنستىتۇت ئاجايىپ، يەنى باشقا خەلقلەردە يوق، ئۆزۈڭلار بىلىسىلەر ئۇنى. مۇشۇ يىگىت باشلارنىڭكى ئوفىتسىيالنى رېگىستراتسىيە قىلغاندا، مانا مەشەدە بالا ھەممىسى ئولتۇرىدۇ. شۇ ۋاقىتتا ئاستانىغا بارغاندا ئەجەبكى چوڭ ئادەملەر سورايدۇ، بۇ نېمە ئۇ يىگىت باشلىرى دەپ. كاك راز پرېزىدېنتكە سايلامنىڭ ئالدىدا ئۇلارغا چۈشەندۈرۈۋىدىم، ئادمىنىستراتسىيە پرېزىدېنتى دەپ شۇنى بەك خۇشال بولۇپ كەتتى. Вот это истинно народное самоуправление دەپ. ئۇنىڭ كېيىن ئۆزۈڭلار بىلىسىلەر، قىزئاغاچ كېلەقەلەر بولدى، چىمكەنتتە بولدى، ئۇرالسكتا بولدى. ئۆزۈڭلار بۇ يەردە قاتناشتىڭلار، ياردەم بەردىڭلار، گېزىتلەردە ئوقۇدۇڭلار. مانا قىزئاغاچتا تولكا مۇشۇ ئۇيغۇرلار ياشاۋاتقان قازاقىستاندا 15 مىليون ئاقچىنى ئەشەدە ياردەم بېرىپ تاپشۇرۇپ، مەشەدىكى تۇرسىپتىكى يىگىت باشلىرى بېرىپ، ئەشەدە پرىمېرنو 500 ئادەملىك تاماقلارنى بېرىپ، ھېلىقى ئادەملەرگە ئەشەدە ھۆكۈمەتتىكى ئابلاستنوي ھاكىمات ئاسان كەلگەن، بەك خۇشال بولدى، سىلەرگە كۆپ كۆپ رەھمەت دېدى. ئىككىنچىدىن، پرېزىدېنتكە سايلام بولغان ۋاقتىدا ئۆزۈڭلار بىلىسىلەر، بىرىنچى ئورۇن قازاقىستاندا ئالمۇتا ۋىلايىتى ئالدى. ئالمۇتا ۋىلايىتىدا، ئالمۇتىدا ئاستىنقى 80-90 پىروتسېنت ئۇيغۇرلار ياشاۋاتىدۇ. شۇ ۋاقىتتا پرېزىدېنت ئوتچېت بەرگەندە، رېسپۇبلىكانسكىي شتاب ماشتاق، ماشتاق، ماشتاق. ئالمۇتا ئوبلاستى، گورود ئالمۇتا بىرىنچى داۋۇسىنى بەرگەن، بىز ئۇيغۇرلار بەك خۇشال دەپ، بىرىنچى باشقا ھېچكىم مىللەتلەرگە بەرمىگەن تېلېگراممىنى پرېزىدېنت ئۇيغۇر تىياتىرىغا، ئۇيغۇرلارغا رەھمەت دەپ بەردى. سىلەرگە كۆپ رەھمەت، چاۋاك چېلىپ قويۇڭلار. ئۈچىنچىدىن، ئابدۇرېشىت دەينەمجان شۇنچە ئۇنداق گەپلەرنى قىلدى. باشلاشسىلەر، ئۇچرىشىسىلەر، مەسلىھەت بىلەن ياخشى ئىشلارنى قىلىسىلەر. سىلەرگە كۆپ كۆپ رەھمەت. ئەمدى سىلەر خەلقلەرنى باشقۇرۇۋاتىسىلەر. سىلەرگە سالامەتلىك تىلەيمەن، ياخشى تىلەيمەن. دىققىتىڭلارغا رەھمەت. مۇبارەك بولسۇن مەشرەپ. بىر ۋاقتىدا، ھازىر ھەممىڭلار ساقلاپ بىر ۋاقتىم بولدى. بىر گەپنى دەۋېتىپتىكەنمەن. كۆكتاتنىڭ ئىچىدىكى جۈسەيدە خەلق ئىكەنمىز. ئاياقتىن خىتاي، ماياقتىن ئورۇس كىرىپ چىقسىمۇ، ئاينىپ مانا مۇشۇنداق بالىلىرىمىز چىقىپ تۇرۇۋاتىدىكەن. سازەندە بولسۇن، شائىر بولسۇن، يازغۇچى، رېداكتورلار بولسۇن. ئاجايىپ بىر مىللەتكەنمىز. ئۆزىمىزنى ئۆزىمىز ماختىمىساق، ئىككىنچى بىر مىللەت بىزنى ماختىمايدۇ. كۆپتىن كۆپ رەھمەت سىلەرگە. ھازىر ئەمدى بۇ ھۆرمەتلىك مېھمانلار، مۇ يەردە دەستىخىنىمىزنىڭ ئەڭ چوڭ ئاقساقىلى رابىھ ئاكام تۇرۇپتۇ. رابىھ ئاكام، ماياققا كەلگىنە. نەچچە ۋاقىتنىڭ ئۆزى ئاكۇن ئاۋۇ يىغىندا، سەھنىدە ئەخمەتجان، مەن 3 ياش كىچىككەنمەن، بۇنىڭدىن كېيىن رابىھ دېمەي، ئەخمەتجان ھاشىرى. رابىھ ئاكا دەيمەن دەپ شۇنداق دېدى. دېسەم، مۇنى تىنچلىماستىن، سەن مېنىڭدىن 6 ياش كىچىك، سەن نېمە دەيسەن دەيدۇ. مەن ئاكىنى سەل قىزىۋاپتىكەن. مەن نېمە دەپتىم، ئاۋۇ ئاكا دېسىمۇ ھە دېدەي دېدىم شۇنداق. مەرھەمەت، قېنى رابىھ ئاكا، ئۆزۈڭ باشلاپ بەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. راستلىقىنى ئېيتسام، ھېچقاچان مەن ئويلىمىغانىكەنمەن، مەشەدە ئولتۇرغان ھەممىڭلاردىن ئەڭ چوڭ بولۇپ قېلىشنى. ھەقىقەتەن مەن 81گە ماڭدىم. شۇنىڭ ئۈچۈن مەشەدە سابىر مېنى تەبرىكلەپ، سىلەرنىڭ ھەممىڭلارغا، شاۋاق تەرىنىڭلارغا ئەلۋەتتە رەھمەت. ئىلاھىم، سىلەرمۇ مېنىڭ يېشىمدا كېلىڭلار. مېنىڭ دەيدىغىنىم، مانا بايا ئەخمەتجان ئېيتىپ كەتتى. مۇشۇ بىزنىڭكى خەلقىمىز ئاشۇ كېلەچىكىمىزنى ئاشۇ ئويلاپ، بىر ۋاقىتلار كېلىپ ئاشۇ دۆلىتىمىز بولماسلىقى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ خەلقىمىزنى باشلايدىغان مۇشۇ ئارىمىزدا مۇشۇ جەمئىيەتلىك يىگىت باشلىرى ئىنستىتۇتنى قۇرغان ئىكەن. ئەگەردە بايقىساڭلار، مەيلى مەھەللىدە بولسۇن، مەيلى شەھەردە بولسۇن، مەيلى جۇمھۇرىيەتلىك مىقياسىدا بولسۇن، مەيلى بىر كوچىدا بولسۇن، يىگىت باشلىرى يا ئالىم، يا ئەمەلدار، يا يازغۇچى ئەمەس، شۇ يۇرتتىكى، كوچىدىكى، شەھەردىكى، ناھىيەدىكى ئەڭ ئابرۇيلۇق ئادەم. شۇ ئادەم يۇرتنى باشقۇرىدۇ. شۇ ئادەم نېمە دېسە، يۇرت شۇنىڭغا بويسۇنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مەيەردە ئاساسەن يىگىت باشلىرى ئولتۇرىدۇ. بۇ پەقەت شەھەردە، ئەمدى مۇشۇ شەھەردىكى ئەتراپىدا بەزى مەھەللىلەرنى نېمە ئېتىراپقا ئالمىغاندا، ئاساسەن شەھەرلىكلەر. دېمەك، ناھايىتى چوڭ كۈچ. مانا مۇشۇنىڭ ئۆزى سىلەرنىڭ مەشەدە باش قوشۇپ ئولتۇرۇشۇڭلار، ئۆزئارا پەيدا بولغان مەسىلىلەرنى مەشەدە ھەل قىلىشىڭلار، مەن ئويلايمەنكى، بۇ ناھايىتى چوڭ ئىش. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ بىزنىڭكى ئەخمەتجان تۈپەيلى دۆلەتنىڭ ئۆزى يىگىت باشلىرىنىڭ ئىنستىتۇتىنى، مۇنداق ئېيتقاندا، ئېتىراپ قىلدى. مانا سىلەرنىڭكى بىزنىڭ باشلىقىمىز، شۇ نېمە، ئابدۇرېشىت نېمىنىڭكى ئانسامبىلىنىڭ نېمە ئەزاسى، مەدەنىيەت مەركىزى قانداق ستاتۇسقا ئىگە بولسا، دېمەك، يىگىت باشلىرىمۇ دۆلەت شۇنداق ستاتۇسقا كۆتەردى. بۇنىڭ بىلەن سىلەر ئەلۋەتتە خۇشال بولۇپ، شۇنىڭ بىلەن بىللە پەخىرلىنىشىڭلار كېرەك. مەن سىلەرنى ھەممىڭلارنى بۇنىڭ بىلەن تەبرىكلەيمەن. مېنىڭ مۇشۇ ياشقا كېلىپ مۇشۇنداق كۆرۈشۈمنىڭ مەلۇم سەۋەب مۇشۇ يىگىت باشلىرىنىڭ كوماندىسىدا. بىرى 50تە بولسا، بىرى 55تە بولسا، بىرى تېخى 60 ئەمدى تاقاپ كېلىۋاتسا، مەن ئۆزۈمنى قانداق 80 ياشلىق دەيمەن؟ بۇلار مېنى ئەگەشسە، مەن بۇلارنى ئەگىشىمەن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ مۇشۇ تەۋەللۇدۇمنى، بولمىسا مەن 20 يىل بولدى پېنسىيەگە چىققىنىم، ئانچە-مۇنچە گېزىتلەرگە بىر نېمىلەرنى يېزىپ قويدۇم، باشقا ھېچقانداق بىر ئىش قىلىۋاتقىنىم يوق. بىراق مۇشۇ يىگىت باشلىرى مېنى ئۆز كوماندىسىغا ئەش ئېلىپ، يىگىت باشلىرىغا ئەش ئەخمەتجان جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت رەھبەرلىكىدىن كەتسىمۇ، ئەش ئاسىمجان ئىككىسى مۇشۇ كەمگىچە مۇشۇ يىگىت باشلىرىغا، يەنى سىلەرگە ئەش غەمخورلۇق قىلىپ، مېنىڭ مۇشۇ تەۋەللۇدۇمنى ياخشى ئۆتكەزدى. يەنە بىر قېتىم دەيمەنكى، ھەممىڭلار مېنىڭ يېشىمغا يېتىڭلار، سىلەرنىڭمۇ تويلىرىڭلار مانا مېشىن توي قانداق ئۆتكەن بولسا، سىلەرنىڭمۇ شۇنداق ئۆتسۇن. دىققىتىڭلارغا رەھمەت. مەن رابىكام توغرۇلۇق بىر پاراڭ دەپ، بۇ 80 كىرىپلا ئەكس دوختۇرغا بېرىپتۇ. مۇشۇنداق ئەمدى 80 كىردى، مېنىڭ سالامەتلىكىمنى بىر كۆرۈۋەتسەڭلار دەپلا شۇ ئوقۇ گورلۇسىنى باشلاپتىكەن. كىرىشىگىلا قۇلاق دوختۇرى يېشىنىڭ دەپتۇ. يېشىنىڭ دېگەن بۇ بويتاق ئادەم ۋالاق قۇلاق يېشىنىپ كېتىپتۇ. كىيىنىڭ دەپتۇ. كىيىنىپ، سول تەرەپكە ئۆتۈپ يېشىنىڭ. يەنە يېشىنىپ، كىيىنىڭ دەپتىكەن، سەل ئېغىر كېلىپ قالغان ئوخشايدۇ، ياش چوققا. ھەي، نېمانداق مېنى يېشىندۈرۈپ، كىيدۈرۈپ، ئادەمنى ئاۋارە قىلىسىز دېسە، قۇلىقىڭىز ئىشلەمدۇ، ئىشلىمەمدۇ دەپ تەكشۈرۈۋاتىمەن، نورمال. رەھمەت. خوش، سازەندە ئىنىلەر، ئامېرىكىدەك بىر پەيز قىلىڭلار. ھازىر قانات ۋاقتى قاپتۇ. بېرىۋاتسىما، ھەممىڭلار سايقانلاردىن. ئەي، يازدىڭلارمۇ بىرەر ئادەمنى داۋالاشتۇرۇي دېسەم، يازىدىغان ئادەم يوق، شۇنچە تەرتىپ ئولتۇرۇۋاتىدۇ دەيدۇ. بىزدە مۇشۇ 10، 11 يىلدىن ئاشتى، 12 يىل كېتىپ بارىدۇ مەشرەپ بولۇۋاتقىنى. مانداق تېشىۋاتقان بولمىغان ھېچقاچان. ئىسپىسىمىز توشۇپ كېتەتتى داۋالاشلىرىگە. بېرىۋاتسىما مانا قانداق ياخشى، چىرايلىق، شۇنداق ياخشى مەشرەپلەر بولۇۋاتىدۇ. ئەمدى مۇشۇنىڭ ئارقىلىق بالىلىرىمىزنى، ياشلارغا تەلىم-تەربىيە بېرەلەيمىز، دۇرۇس يولغا باشلالايمىز. مانا مەشەدە بۈگۈنكى كۈندە 46 مەھەللىدىن ۋەكىللەر 25 يىل قاتنىشىپ ئولتۇرۇپتۇ. خۇدايىمىز داۋالاشتۇرۇپ بولدۇق. بۇنىڭ بۆلۈمىدىن كېيىن 20 مىنۇت تەنەپپۇس. ئاقساقاللىرى، مەشە داۋا دەستۇردا شۇ ئۆزئارا بولۇۋاتقان ياكى يۇرتئارا يا بولمىسا قانداق ئىشلار بولسا، شۇلارنى ئايرىپ بېرىدۇ، دۇرۇس خاتالىقىنى. مەشەگە ئاقساقاللار جەمئىيىتىنىڭ رەئىسى، ئاقساقاللار جەمئىيىتى شەھەر بويىچە سابىرجان گاپپاروف. شۇنداقلا زاريا ۋوستوك، ئالاتاۋ ناھىيە، تۇرسۇن ئاكا قاھاروف، سۇلتان قورغان، تۇرسىيىت ناھىيەسىنىڭ ئاقساقاللارنىڭ رەئىسى كوممۇنار ئاكا ئېمىروف، دروژبا، ئەۋەزوف رايونى، مىرغىياس ئاكا روزىيېف، شۇنداقلا سومو 15، باستاندыкسكىي رايون، ئابلىكىم ئاكا ئابدۇللايېف، تاك، پېتروۋدىن ئەركىن ئاكا تۇردىيېف، گورنىي گىگانتتىن، مېدېۋسكىي رايون، سابىتھاجىم يۈسۈپوف. سەن ئالمۇتا شەھەرلىك ھەممە ناھىيەلەرنى دېدىڭ. خۇداغا شۈكرى، بىزمۇ ئالمۇتىغا كىرىپ، يېڭى ناھىيە، نورۇزباي ناھىيەسى بولدۇق. ھە، شۇنىڭ ئۈچۈن بىزدىنمۇ بىر ئاقساقال چىقىپتۇ. بولدى، بولدى. ھە، خوش، گۈزەل. داۋاي، داۋاي، داۋاي. نورۇزبايدىن قاسىمگە قېنى، ماقۇل، ماقۇل، مەرھەمەت. يەنە بىر ئۈستەل بېرىڭلارچۇ. بىزدە ئەمدى ئەلۋەتتە بۇ 13-يىلغۇ ئويناۋاتىمىز. مۇشۇ قاراساي ناھىيەسى 13-يىل بولدى، بىزنىڭ مەشرەپكە قارىتاي قاتنىشىۋاتقىنى. يەنە شۇندىلا، يەنىلا تۈنۈگۈن بىر نەچچە، چېرەكتىن بىر نەچچە تېلېفون قىلىپ، چېرەك رېگىيوندىن. مۇشۇ مالىۋاي، چېلەك، بايسېيىت، ۋىنسوۋخوز، چېلەك رېگىيوندىن 10 مۇشۇ جانكۆيەرلەر، يىگىت بېشلىرى مەسىلەن كېلىپ قاتنىشىپ ئولتۇرىدۇ. مۇشۇلار قاتناشساق، شۇ يىگىت بېشلىرىنىڭ ئىشلىرىغا ئارىلاشساق، قانداق يېڭىلىقلار بولىدۇ دېگەن بىر نىيەتتە بۈگۈن مەسىلەن كېلىپ ئولتۇرىدۇ. مۇشۇلار بىر چاي سېلىپ قويساڭلار، شۇنچە يىراق يەردىن كېلىۋاتىدۇ. رەھمەت. خوش، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، ئەمدى بولۇپمۇ مانا 3 ئايدا بىر يىغىلىمىز، 3 ئاينىڭ ئىچىدە نۇرغۇن بىر مەسىلىلەر يىغىلىپ كېتىدىكەن، ئاشۇنداق. مەشەگە بۈگۈن بىز بىر قۇر مېھمانلارنى چاقىرغاندا ئۇلار تولۇق كەلمەپتۇ. ئانداق بىر يىغىلىپ كەتكەن بىر سوراقلار بارتى. شۇ ئۆزئارا يېشىۋالىمىزمىكىن، مۇشۇ بەگلەرنىڭ ئالدىدا دەپ بىر نىيەتلەر قويدۇق. بۈگۈن ئۇلار نېمىشقا بىر مەلۇم سەۋەبلىرى بولۇشى كېرەك. ھېلى بولسىمۇ مەشەدە كۈندە يىغىلماق تەس. ماشۇنداق يىغىلىش ئۈچۈن ئادەتتە بىر كۈننى بەلگىلەش كېرەك. يەنە شۇنداقلا ئۆزىنىڭ چۈشلۈك چىقىمى بار، ۋاقىت سائىتى بار، ئورۇن كېرەك دېگەندەك. مۇشۇ پۇرسەتنى توغرا پايدىلىنىپ، پايدىلىنايلى باشلىسا ئەمدى. خوش، كىمدە قانداق ئەرزلەر بار؟ ئەرزلەر بارمۇ؟ بار، ئەرز قويۇلما؟ ئىچمىگەن ھەممىسى ياخشى ئادەمكەن. ئەرزلەر. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بارلىق مېھمانلار، يىگىت باشلىرى. ئەمدى مېنىڭدىن بۇرۇن سوراپ قالدىڭلار، بۇ ئىش راست بولغان ئىش. ئىشقىلىپ، ماڭا كەلگەن مۇشۇ يىگىت باشلىقنى ئېۋىتىش باشقىلارنىڭ بېشىغا كەلمىسۇن. بۇ يىگىت باشلىرى ھەممىسى بىلىدۇ. يىگىت ئىشى ھېچقاچان ياخشى ئۆتمەيدۇ. مەن بولسام 25 يىل قارىسۇدا 25 يىل تېشىپ ئىشلىدىم. راست. 17-18 يىل ئۇنداق ئىشلىدىم ئىشلىگەندە. مۇشۇ قاراسۇنىڭ يۇرتىنى ئۇيغۇرلار يالغۇز قالغان ۋاقىتتا يەرلىك تەرەپتىن ناھايىتى قىينالغاندىن مەن ئاشۇ سۇلتان قورغانغا، نىزامى كېمىروفقا 3 يىل مېڭىپ شۇ يەرلىكنى ھەل قىلدىم. ھەل قىلىپ سۇلتان قورغان، مۇشۇ قاراسۇنىڭ ئۇيغۇرلىرىنى شۇ سۇلتان قورغان يەرلىككە قاتتىم. ئۇلارنىڭ دېگەن ۋەزىپىلىرىنى ھەممىنى ئورۇندىدىم. ھەممىنى نېمە قىلدىم. بىراق مەن قىسقارتىپ دەيمەن. بۇ يىگىت ئىش، مەن نېمە گۇناھ قىلدىم، مەن ئۆزۈم ئۇقماي قالدىم. بىر كۈنىسى ئابدۇلكا، مۇشۇنداق يىغىن ئاچماقچى بولۇۋاتىمىز، سىز كەلسىڭىز دەيدۇ. بۇ قانداق مېنىڭ سىزگە رىشات قىلدىڭلار بۇ يىغىننى دېسەم، ئابدۇلكا ماشۇنداق بولۇپ قالدى. ئانداق ئۆزۈڭلار رىشات قىلمىساڭلار، ئۆزۈڭلار بېرىڭلار دېدىم. ئەمدى شۇنداققۇ گەپ. شۇنىڭ بىلەن دېسەم، ۋاي، بولمايدۇ ئۇنداق، ئەبىزەمگە كېلىشىڭىز كېرەك. بۇلارنىڭ مەسلىھىتىنى مەن ئۇقماي قالدىم. شۇنىڭ بىلەن باردىم. بارسام بىر قورۇغا كىردۇق. كىردۇق. بەش-ئالتىسى كەپتۇ. كەلگەنلەر ئەمدى يېڭى قېتىلغانلار. شۇ قارىسۇغا ئالدى 5 يىل، 10 يىل بولغانلار كەلگەنلەر. ھېچنېمىدىن، ھېچنېمە يوقلا، سەن قارىسۇنى ئىچىنى بۇزۇۋەتتىڭ. سەن قارىسۇنى قالايمىقان قىلىۋەتتىڭ. سەن ھەممىنى نەزىرلەرگە قىلسىمۇ بىر ئىلگىرى بىر كېيىن ئېتىۋەتتىڭ دەپ ماڭا ئاھانەت قىلىشقا باشلىدى. ئۇ كۈنى كاك راز روزا كۈنى، مەن جاۋاب قايتۇرالمىدىم. ئاغزىم روزا ئۈچۈن مەن ھېچنېمە قىلالمىدىم. يىغىندا بەش-ئالتە ئادەم بولدى، قالغانلىرى ئاياللار، ساپ يېڭى كەلگەن ئاياللار. ھە. شۇنىڭدىكىن مەن ئۆزۈم ھەيران قالدىم. بۇ نېمە ئىش بولدى؟ بۇ دېگەن قانداق گەپ؟ يا مەن نېمە گۇناھ قىلدىم، مەن گۇناھىم بولسا دەپ بەرسۇن. يا بىرسىنى تىللاپ قويدۇممۇ، بىرسىنى ئۇرۇپ قويدۇممۇ؟ بىراق مەن 25 يىل يىگىت بولۇپ، مۇشۇ كەمگىچە بىرگە بىر ئاھانەت قىلمىغانمەن. ئەمدى ئاخىرقى ۋاقىتتا راست، 5-10 يىل مىجەزىم بولمىغانلىقى ئۈچۈن مەن كىچىككىنە ئىشنى كام قىلىپ قويدۇم. ئابدۇكا، سىزنىڭ يېشىڭىز خېلى چوڭ بولۇپ قالدى. 70تىن ئاشتىڭىز. خاپا بولمىسىڭىز، ئەمدى سىز بىر دەم ئېلىڭ دېگەن مەن ھېچقاچاندا قارشى بولمايمەن بۇنىڭغا. مەن ئېسىلىۋالمايمەنغۇ ئۇنىڭغا. ئەگەردە لاچىدا قىپقاپ مېنى تۆۋەن ئۇرۇۋەتتى. مۇشۇنداق ئىشلار بولدى. رەھمەت. شۇنى ئۆزۈڭلار ئەمدى ئاق-قارىنى ئايرىپ ئۆزۈڭلار بىر قىلساڭلار. رەھمەت. ئەمدى مۇشۇ مەسىلە بويىچە ناھىيە، ئالاتاۋ رايون بارمۇ؟ ئالاتاۋ رايون. ئالاتاۋ رايون، نېمە، يار ئاكا، بۇ ئىشلاردا خەۋىرىڭىز بارمۇ سىزنىڭ؟ سىز يىغىنغا قاتناشتىڭىزمۇ؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. ئەمدى ھەقىقەتەن مۇشۇنداق ئىشلار بوپتۇ. ھازىر دەۋاتىدىغۇ، ئەمدى ئاشۇلار يىگىت باشلىرى بىلەن نېمە ئالاقىسى باركەن؟ بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئەمدى نېمىسى بولسا، بىز ئۆزىمىز سايلاپ قويغان ئابدۇرېشىت، نېمە، جۇمھۇرىيەتتىكى بويىچە يىگىت باشلىرى رەئىسى، ئاسسامبلېيە ئەزالىرى ئۆزىمىزنىڭ سەپ ئىچىدە بارغۇ ھەر ھالدا. ئەمدى بىز ئۇ يەردە يوق. ماشۇنداق جىق بىر ئاھانەتلەر بىلەن ئىش قىپتۇ-دە. راست، ياش ۋاقتىدا ماڭغاندۇ ئامدان-ئامدان. ئەمدى سەل چوڭ بولۇپ قالغاندىن كېيىن بىز ئاشۇ سابرانىلار چاقىرساقمۇ، بىر ۋاقىتلاردا پۇتۇم ئاغرىۋاتاتتى، مىجەزىم يوقتى دەيدۇ چوڭلىرىمىز. ياشلىرىمىز ھەم قولىمىزنى كەڭچە بېرىۋاتىمىز. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاياقتىن بىر دەشنەم يەپ، ئۇنىڭ كېيىن باھالارنى قويۇپ، پروتوكوللارنى يېزىپ، ئۆزىنىڭ دېيىشى ئۈچۈن مەن يوق ئۇ يەردە. كېيىن بۇ ئادەمنىڭ يامان قورسىقى كۆپكە ئوخشايدۇ. بىر ئىككى كۈندىن كېيىن ماڭا زۋان قىپتۇ. ئەي، يارمەمەت ئۇكا، سەن رايوننىڭ بولغاندىن كېيىن ماشۇنداق ئىشلار مېنىڭ بېشىمدا ئۆتتى، قارا. بىزگە ھەي دەپ قويىدىغان بىر يىگىت باشلىق بارمۇ، يوقمۇ؟ دەپ بۇ زۋان قىپتۇ. شۇنىڭ بىلەن، يا، بۇنىڭ ئالدىدا خانىم-قىزلار رەئىسى زۋان قىپتۇ. ئەي، بىزنىڭ مەھەللىدە مۇشۇنداق ئىشلار بولۇپ كەتتى دەپ، ھاغىچە ئۇ ئايال سۆزلەپ بەردى بۇ ئىشلارنى. ئەمدى بىز يامان جىق خاتا ئىش قىلىپ قويۇپتىمىز، مەھەللىمىز يامان جىق ۋاراڭ-چۇرۇڭ ئىشلار بولۇۋاتىدۇ. سىلەر بىر يىغىلىپ كەلسەڭلار، مۇشۇ ئادەمگە بىر كىشىنىڭ چاپانلارنى كىيگۈزۈپ، بىر نېمە قىلساق دەپ ئۇ ئايال زۋان قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئابدۇرېھىم زۋان قىپتۇ ئاشۇ ئىشلارنى. شۇنىڭ بىلەن مەن دېدىم، ھەي ئابدۇرېھىم، يەنە ئىشلىگىنىڭىز بارمۇ؟ بار بولسا مەن باشلىقلار بىزنىڭ بار. ئاشۇلارنى ئېلىپ بېرىپ يۇرتقا ئېيتاي. ئېيتايلى بىز. بىرىڭنىڭ ئاتىسىلا چىقتى، بىرىڭنىڭ ئانىسىلا چىقتى، يامغۇر بولدى، قار بولدى، ئەمدى بىلسە يىگىت باشلارنىڭ ئىشى ئېغىر، ئېغىر ئىشلار. ئۇ مەدەنىيەت مەركىزى ئىشى ئەمەس. بارسا بارىدۇ، بارمىسا بارمايدۇ. ئاشۇنداق قىلسا بولامدۇ؟ بىر مۇشۇ يۇرتتا بىر بارمۇ؟ قانداق بىر، قانداق خەق سىلەر؟ قارىسا قانداق بۇ؟ دەپ بىر ئۈچ-تۆت ئادەم بۇ يەرگە چىقىرىپ، ئورنىڭىزغا قويۇپ، باشقا نەقە ئىشلەۋېرىڭ دەپ بىر نېمە دېدىم. يا ئۇكا، بولدى. ئەمدى بىرەر بالىنى سايلاپ قويدى. مەن ئۇنىڭدىن تالىشىپ يۈرمەنمۇ؟ مەيلى، ئىشلەۋەرسۇن. راست ئىچىمگە پاتماستىن دەۋاتقىنىم دەيدۇ. ئاداش ئاكا، توختاڭ. يەنە بۇ يېرىم مەھەللىگە بېرىپ، بىر ئىككى ئېغىز پاراڭ قىلىپ، بىر چاپانلار بولسىمۇ كىيگۈزۈپ، بىر دوپپا بىلەن يۇرتتىن بىر ئۈچ-تۆتنى چىقىرىپ، رەھمەت دېگۈزەيلى. خانىم-قىزلار بولسا زۋان قىپتىكەن. ئۇلارمۇ چاپانلىرى بىر-بىرى باركەن ھەر ھالدا. خاپىماڭ ئاكا دەپ بۇنى دېدىم. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە سابرانى بولدى، بۇ يەردە سابرانىلار بولدى، گېزىتنىڭ كەينى-كەينىدە يېزىشقا باشلىدى. بۇ ئەمدى سىرتىغا چىقىپ كەتتى. شۇنىڭ بىلەن بۇنى ئاڭلىمىغان ئادەم، نېمە قىلمىغان ئادەملەر قالمىدى. شۇنىڭ بىلەن ئۆتكەندە مەشرەپكە ئاكا، مەشرەپكە كەتتىم. بارىدىغانلار بارمۇ دېسەم، ئۆزۈم بارىمەن دەپ بۈگۈن كەپتۇ. شۇ، ئەشە دېسەم بولامدۇ دەيدۇ ئابدۇرېھىم. بولىدۇ ئاكا، نېمىشقا بولمايدۇ؟ دەپ شۇنىڭ بىلەن ئۆزى شۇ خاتما ئىنسانلار سۆزلەپ بىر يەردىن كېلىپ بىر يەرنى تاپالماي سۆزلەۋاتىدۇ. ئابدۇرېھىم ئۇنىڭ خاپا بولۇپ كەتمەڭ. نېمە قىلىپ كەتمەڭ، 25 يىل شۇنداق ئوڭاي ئەمەس. ئەمدى چوڭلىرىمىز، قالغانلىرىمىز دە، بولغان ئىش مۇشۇ. بىز 300، 300، 400 ئادەم مانا ئىلھامجان ئاكام شەھەرگە يىگىت بېشى سايلىدۇق. ئاتۇش ئاكامنى 5 يىل بۇرۇن 500 ئادەم يۇمرۇق ياردۇق، سايلىدۇق. ھەممىسى قول كۆتەردى. بىر كابىنېتتا ئولتۇرۇۋېلىپ بىر ئادەم سەن بولسا، بولدى، سەن مەندىن بەرسە سەن بولمايسەن، سەن بولسا دېسە بولامدۇ؟ مۇشۇنىڭ دۇرۇس خاتالىقىنى ئايرىپ بەرسەڭلار ئاقساقاللار. مەرھەمەت، رەھمەت، مىكروفون بېرىمەن. رۇخسەت بولسا. سىز ئۆزىڭىزنى تونۇشتۇرۇۋېتىسىز. قەيەردىن؟ چاققان چاققان داۋان دەپ ۋاقتىمىز قىس. مەن يېڭى ناھىيە، ناۋرۇزباي ناھىيەسى، بۇرۇنقى چاپاي يېزىسى ئۆمەرجان ئىسمائىلوف. ئايلىنىپ كېتەي ئۇيغۇرلار، ئايلىنىپ كېتەي ئاغىنىلەر. بۇ نېمە دەرد؟ ھەي، ئىنامجان، ئابدۇرېشىت، ھەي، نېمىگە سايلىدۇق سەن خەقنى؟ ھە، بۇ نېمە تالاش؟ سەنسىز ئىنامجان شەھەرلىك مەدەن مۇشۇ يىگىت باشلىرىنى بىر نەرسە دېيەلەيدىغان سەن ئاتىسى تۇرساڭ، سەن ئانىسى تۇرساڭ، كىم ئانىسىنىڭ ھەققىسى بار بىر نەرسە دەيدىغان؟ ئابدۇرېشىت، ئەي، بۇ قازاقىستانغا سېنى ئەخمەتجان سايلاپ قويدى، ئايلىنىپ كېتەي. بىز ئۆزىمىز سايلىدۇقمۇ ئۇنى؟ شەھەرلىك مەدەنىيەت ئىنامجاننى، پۈتۈن قازاقىستانغا ئابدۇرېشىتنى. ئايلىنىپ كېتەيلى، ئاشۇلارنىڭ مەسلىھىتى بىلەن، ئاشۇلارنىڭ سورىقىسىز بىر ئىشقا چىقىپ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، رەھمەت. ئاكىمىز خاپا بولۇپ قالمىسۇن، قېنى، قاراسۇنىڭكى ئاكىمىز. قېنى، قېنى. كىيگۈزگەن چاپىنىڭنى كىيگۈزە خەلققە. ئايلىنىپ كېتەي، 25 يىل ئىچىدە. رەھمەت. شۇنىڭ ئۈچۈن قىلغان ئەمگىكىمىزنى ئۇنتۇمايلى. قېنى، مەرھەمەت، قېنى، چاپان. رەھمەت. قېنى، ئابدۇللا ئاكا، مانا چىقىڭ. ئەمدى. ئەمدى ئابدۇللا ئاكا، سىز مانا 25 يىل ئىشلىگەندىن كېيىن، ھە، قارشى، قارشى، قارشى. ياخشى ئىشلەڭ، يامان ئىشلەڭ. ئاشۇ يۇرتنىڭ ئادەملىرى سىزنى مۇشۇنداق بىر چاپان كىيدۈرۈپ يول سېلىش كېرەك. ئەگەر سىز خاتالىق بولغان بولسا، بۇ ھېچكىمنىڭ ئىشىنى ئېيتىدىغان، بايا ئۆمەرجان گەپ دېگەندەك ھېچكىمنىڭ ھەققى يوق. يىگىت بېشىنى يۇرت سايلايدۇ، يۇرت ئالىدۇ. بىر بىلىپ قويۇڭلار. شۇنداقلا جۇمھۇرىيەتلىك يىگىت بېشى بار، شەھەرلىك يىگىت بېشى بار ۋە رايونلار يىگىت بېشىلىرى بار. ئەگەر مەنىڭلاردىكى بۇنىڭكى ھەر قانداق ئىش بولسا، مانا مەن ئالاقىدار رايون مۇشۇ سايلاۋاستى يۇرتىدىن مەن ئىنتايىن مەن رازىمەن. بولۇپمۇ يارمەمەت شۇنچىلىك مېنى كۆتەرگەندىكىن شۇنچىلىك نېمە قىلدى. بولمىسا مەن بولدى يارمەمەت قويۇڭ ئەمدى دېگۈدۈم، ئۇنىمىدى پەقەت. يا ئابدۇلىكا، سىزنىڭ 25 يىللىق سىزنىڭكى ھۆرمىتىڭىز يوقمۇ دەپ، مۇشۇ يارمەمەت مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن، ئەنە، بۈگۈن بىرلىكتە مۇشۇ ياخشى كۈنگە يەتكۈزۈپ ئولتۇرىمەن. رەھمەت، يارمەمەت. ئۆمەر ئاكا، مەن سىزنىڭ گېپىڭىزگە بىر جاۋاب قېتىشىم كېرەك. بۇ بولغان ۋەقەلەردىن بىزنى باشتا خەۋىرىمىز بولماي قالدى. بۇنى كېيىن ئاڭلاپ قالدۇق. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ ئۆتكەن خاتالىقلارنى بۈگۈن مانا ئورنىغا قويدۇق. يەنە بىر دەپ كېتىدىغان گەپ، بۇنىڭكى ھەر قانداق بىر نەدە كېلىپ يىگىت بېشىغا پاراڭ بولسا، ئىنامجان بار، مەن بار. تېلېفون قىلىڭلار، بىز ئارىلىشىمىز. بۇنى چىرايلىق يېشىپ. خەپشەك، خەپشەك. ئابدۇلىكا، سەن يۇرتتىن خاپا بولدۇم، رەنجىدىم دېمىگىن. ئاشۇلارنىڭ نامىدىن مەن سىلەردىن كەچۈرۈم سوراپ قوياي. سەۋەبى، بۇ چاپان كىيگۈزۈشمۇ بىزنىڭ ئويىمىزدا بار. شۇنى بىراق ۋاقىت بولماي قېلىۋاتىدۇ. سەۋەبى، قاراسۇنىڭ مەسچىتىگە گۈمبەز سالىمىز دەپ، ئاشۇ ئۇيغۇرلارغا جۆيلۈپ قويۇپتىكەن. شۇ پۇللارنى ھەممىسىنى يىغىمىز دەپ، ئاشۇنداق بىر قىيىنچىلىقلار بولغان ئۈچۈن سەل بىزنىڭ ۋاقتىمىز بولماي قالدى. ئۇ نىيىتىمىز بار. رەھمەت، رەھمەت، رەھمەت. قىسقارتايلى، ۋاقىت توشۇپ كەتتى، جىق سوزۇلۇپ كەتتى. ئوسمان. يەتتە رايوننىڭ گېنېرال يىگىت بېشىلىرى قورغاجىنى بىرلەشتۈرگەندە ئەشەدىن ئۆزئارا كېلىشكەن. بەلدەم بىلەن ئىشلەيمىز. مەھەللىدىكىلەر رايون بىلەن رايون، شەھەر، شەھەر جۇمھۇرىيەتلىك يىگىت بېشىلىرىنىڭ رەئىسى بىزنىڭ ئابدۇرېشىت ئاكا مەخسۇتقا بېقىنىمىز دەپ. بۇ ئىش ھەم بەلدەم بىلەن مېڭىش كېرەك. بەلدەم سىزلا قاراسۇغا ئۇ كەپتۇ، لېكىن بۇ يەردە ناھىيەنىڭ يىگىت بېشى بىلمەيدۇ، گورودكا بىلمەيدۇ، جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزىنىڭ نېمىنى بىلمەيدۇ، ھەتتا مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسىنى بىلمەيدىكەن، سورىغاندا. دېمەك، بىزنىڭ ۋەكىلىمىز بار، جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزىنىڭ يېنىدا يىگىت بېشىلىرىنىڭ رەئىسى ئابدۇرېشىت ئاكام مەخسۇتوف. شۇ ئاكىمىز ئارقىلىق بىز ئىشلەيمىز. بەلدەم شەيگە بارىدۇ. خوش، قاتتىق سۆزلەر بارمۇ؟ قىسقىچە بولسا دېگەن. ۋاقتىمىز خوش كەلدى. ئىشلىمەيدۇ. بىز ھەم ئوخشاش بولۇپ قالغانمۇ؟ بىز ھەم ئىشلەمەيدۇ. يا، مەيلىچۇ، بەگلەر مېنىڭدىن رەنجىپ قالماڭلار. مەن بىر مەلۇم بىگانە ئەمەس، خەلقنىڭ ئىچىدە يۈرۈۋاتقان ئادەممەن. ئۆمەرجاندەك ھەممىڭلارنىڭ ۋىجدانى قايناپ قويسۇن بەك. ئەي، كىمسەن؟ بىز يا ئىنامجان بىلەن ئابدۇرېشىتنى نېمە دەپ سايلىدۇق؟ قېنى ئۇلار نېمىشقا قاتناشمايدۇ؟ ئالتە تارانچى كېلىپلا ۋۇران ۋارقىراپ ئەمەسمۇ، نېمە دېگەن گەپ بۇ؟ يالغۇز ئۆمەرجان ئەمەس، ھەممىڭلار مۇشۇنداق قايناپ قويۇڭلار. ھەممىڭلارغا ئاشۇنداق ۋىجداننى خۇدادىن تەلەپ قىلىمەن. چاۋاك، چاۋاك، چاۋاك. رەھمەت ھەممىڭلارغا. شۇنىڭ ئۈچۈن ئابدۇرېشىت ئاكا، ئىنامجان ئاكا، سىلەر يۇقىرى تۇرسىلەر، ئىمانجان ئاكام تۇرسۇن، مەن دېگەن سۆزۈمنى دېۋەتتى ئەمدى. سىلەر يۇقىرى تۇرسىلەر. سىلەر ھەممىسىنى تەكشى قارايسىلەر. بىراقتا ھەممىسىنى ياشىغان شۇت. شۇت. بەش ئادەم سايلىمايدۇ يىگىت بېشىنى. ئەشەدە كورۇم بولۇش كېرەك. بولدى، رەھمەت. رەھمەت، رەھمەت. قالغان گەپلەر بولسا داۋامىدا نېمىدە، تەنەپپۇستىن كېيىن بولسۇن. 20 مىنۇت تەنەپپۇس. رەھمەت ھەممىڭلارغا. مۇختەر ئاكام، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدا قىلغان ئادەملەر مەشرەپتىن باشلانغانىدى. شۇ 13 ئادەمنىڭ يىگىت بېشى بولغانىدى. شۇ 13 ئادەم 13 قەھرىمان بولۇپ كەتتى ئىنقىلاب ۋاقتىدا. شۇنداق ئادەمنىڭ بالىسى. گۈلدەستە مۇشۇ رابوچىي پوسيولكا مەدىسىگە كەپتۇ. سىزنىڭ بىر ئىشىڭىز، ھازىر مەيدان يېرى بىر پاراڭلار بولۇپ قالدى. ھەممىسى ھاياتتىن بولىدىغان گەپلەر. ئاشۇلارغا ئۆزىڭىزنىڭ بىر مەسلىھەتلىرىڭىز بەرگەچ بىر ئىككى. بۇ مەھەللىدە ئەمدى يالغۇز رابوچىي پوسيولكا ئەمەس، بۇ يەردە قازاخفىلىم، ئوربىتا، ئالاتاۋ، سۇ-15، كۇزباسسلار يوق. پېتروۋا كوچىلىرى. بۇ يەردە. ئىشچى مەھەللىسى بۇ. سۇ-15. ئەمدى مەرھەمەت. تاپچى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتىلار، ئاكىلار، ئىنىلار. بۈگۈن بۇ يەرگە كەلگىنىمىزگە بىز بەك خۇشالمىز. مۇشۇ يەردە مۇشۇ مەشرەپلەر مۇبارەك بولسۇن. مۇشۇ يەردە بولۇۋاتقان گەپلەرنى ئاڭلاپ، مەيلى ئېگىز-پەس بولامدۇ، خاپىچىلىق بولامدۇ، خۇشاللىق بولامدۇ، دېمەك، مۇشۇ گەپلەر ھەممىسى نەتىجىدە نېمىنى بىلدۈرىدۇ دېسەڭلار، مىللىتىمىزنىڭ غېمىنى يەۋاتقان ئادەملەر بار ئىكەن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەر رۇخسەت قىلساڭلار، ھازىرقى زاماندا، ھازىرقى ۋاقتىدا ھەممىمىز مىللىي غۇرۇرىمىز بولغاندىكىن، مەيدىمىزگە مەن ئۇيغۇر دەپ ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنى ئاتىغاندىكىن، ھازىرقى ۋاقتىدا بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگە خەتەرلىك ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى رۇخسەت قىلساڭلار ئېيتسام بولامدۇ؟ بولىدۇ. بۇ قانداق دېسەڭلار، ھازىر مانا مۇشۇ مەشرەپ نېمە دېسە، بۇ مەشرەپتە ھەممە ئۇرپ-ئادەت، مىللىتىمىزنىڭكى ئەدەبىياتى، مىللىتىمىزنىڭ سەنئەتكارلىرى، مىللىتىمىزنىڭ ئالىملىرى توغرۇلۇق مۇشۇ يەرلەردە مۇشۇنداق گەپلەر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مىللىتىمىزنىڭكى ئەتە-ئۆگۈن ئۇرپ-ئادەتلىرى يوقاپ كەتمىسى ئۈچۈن، بىز ئىماملار ئېيتساق، بىزنىڭ گېپىمىزنى ئاڭلىمىغاندىكىن، ھەر بىر ئاتىلار، ھەر بىر ئاكىلار ئۆزىمىزنىڭ ئۆيلىرىدە بالىلىرىمىزغا بىزنىڭكى ئۇيغۇر ئىكەنلىكىمىزنى، ئۇيغۇرنىڭ مىللىي ئۇرپ-ئادەتلەرنىڭ بارلىقىنى چۈشەندۈرسەك بولىدۇ. يېقىندا ھەر تۈرلۈك ئېقىملار پەيدا بولۇپ، ژىت سالساڭ بولمايدۇ، نەزىر قىلساڭ بولمايدۇ، نىكاھ سۈيىنى ئىچكۈزسەڭ بولمايدۇ، تەلىم بەرسەڭ بولمايدۇ، قۇرئان ئوقۇساڭ بولمايدۇ، دۇئا قىلمىغىن. ئەگەر مۇشۇنىڭ ھەممىسىنى قىلمىساق، دېمەك، ئۇيغۇر دېگەن مىللەت يوقاپ كېتىدۇ. مىسالى، ھەممىڭلارنىڭ ئالدىدا دەيدىغان سۆزۈممۇ قېچىپ كېتىپ بارىدۇ. شۇنداق ياشلىرىمىزغا چۈشەندۈرۈشىمىز كېرەككى، نۇرغۇن، نۇرغۇن بايام چوڭلار ئېيتىپ كەتتىغۇ، ھەممە ئىش باشقا تەرەپتىن بولۇش كېرەك. ھوقۇق، زاڭ بىلەن قىلىش كېرەك. يېقىن ئارىدا ھەر قانداق بىزنىڭكى تىجارەتچى ئاكىلىرىمىز بارمۇ، پۇل تاپقان ئاكىلىرىمىز بارمۇ، پۇل تېپىپلا، بالىلىرىمنى مەن ئاشۇ مىسىرغا، يا پالان چەت ئەرەب، سەئۇدى ئەرەبىيەگە، يەنە پالان چەتكە دىن ئوقۇشىغا ئوقۇتىمەن دەپلا، ئۆزى يانچۇقتا پۇلنى سېپلا ئاپىرىپ ئوقۇتىدۇ. ئوقۇتقاندىن كېيىن ئۇ يەردە نېمىنى ئوقۇتۇۋاتىدۇ ئۇنىڭغا؟ قانداق ئوقۇتۇۋاتىدۇ؟ ھېچكىم بىلمەيدۇ. ئەگەر بىز قازاقىستان مەملىكىتىدە تۇرۇۋاتقاندىن كېيىن، قازاقىستان زاڭىغا بويسۇنۇش كېرەك. شۇ زاڭدا پرېزىدېنتىمىز، يەنى قازاقىستان پۈتۈن باشلىقلىرى ئۇيغۇر مىللىتىگە يامانلىق قىلىۋاتقان يېرى يوق. گېزىتىڭ بارمۇ؟ بار. تېئاتىرىڭ بارمۇ؟ بار. ئۇيغۇر مەكتەپلىرىڭ بارمۇ؟ بار. ناماز ئوقۇيمەن دېسەڭ، مەسچىتلەر سېلىنىۋاتقان، مەدرىسىلەر سېلىنىۋاتقان. شۇنىڭ ئۈچۈن ئەگەر پۇل تاپقان بولساق، بالىلىرىمىزنى دىنىي ئوقۇشقا ئوقۇتساق، ئوقۇتۇش ئۈچۈن بىرىنچى بېرىپ دىن نازارىتىگە بېرىپ، ئۆزىمىزنى تونۇشتۇرۇپ، مەن مۇنداق ئادەم، مەن پۇل تاپقان ئادەم، مېنىڭ پۇلۇم بار، مەن بالامنى مەن دىنىي ئوقۇتۇشقا ئوقۇتىمەن دېسەڭلار، دىن نازارەت ئۇنى بۇ يەردە ئازراق ئۆگىتىپ، ئازراق ھەممىنى تونۇتۇپ، مەملىكەتنىڭ بايراق ئاستى بىلەن ئاپىرىپ ئوقۇتىدۇ. مەملىكەتنىڭ بايرىقى ئاستىغا بېرىپ ئوقۇغان بالىلارنى ھۆكۈمەت تەكشۈرۈپ تۇرىدۇ. قانداق دەرس بېرىۋاتىدۇ ئۇلارغا، نېمىنى ئۆگىتىۋاتىدۇ، قانداق يولدا ئۆگىتىۋاتىدۇ، ھەممىنى تەكشۈرۈپ تۇرىدۇ. ئۆزىلا بېرىپ ئوقۇپ كەلگەن نە قارى بالىلىرىمىز بار، ئىشلەي دېسە ئىش قالمايدۇ. نېمىشقا؟ ھۆكۈمەت، بىز سېنى تونۇمايمىز. بىز سېنى ئوقۇشقا ئەۋەتكەن يېرىمىز يوق. سەن كىم؟ نېمە ئوقۇپ كەلدىڭ؟ قانداق بىلىم ئېلىپ كەلدىڭ؟ بىز نەدىن بىلىمىز دەپ ئۇنى ئىشقا ئالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز مۇنۇ يېقىندا ھەر تۈرلۈك ئېقىملارغا كىرىپ كەتكەن بالىلىرىمىزنى، نەۋرىلىرىمىزنى ئاستا-ئاستا ياخشىلىق بىلەن، قوپاللىقسىز، ئۇرماي، تىللىماي، سىلكىمەي، چىرايلىق، ئاستا-ئاستا قايتۇرۇۋېلىشىمىز كېرەك. بۇ ھۆكۈمەت بىلەن چاقچاق قىلسا بولمايدۇ. ھۆكۈمەت بىرلا كېچىدە ئىككى پۇتىنى ئۆتۈككە تىقىپلا بىر ئۆتۈككە. كىم زىيان تارتىدۇ؟ بىرىنچى مىللەت زىيان تارتىدۇ، ئىككىنچى ئاتا-ئانا يىغلاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇرپ-ئادەت ژىتنى سېلىشقا بولمايدۇ دەيدۇ. ئۇ ژىت ئىسلام دىنى ئەمەس، ژىت ئۇيغۇرنىڭ ئۇرپ-ئادىتى. قانداق ئۇرپ-ئادىتى دېسە، دىنغا دەۋەت قىلىدىغان ئۇرپ-ئادەت. ژىتنى سېلىپ قويۇپ، جوزىغا ئەكىرىپ نېمە قىلىدۇ دېسە، ئىمامنى ئەكىرىپ قۇرئان ئوقۇتىدۇ. ئاللانىڭ يولىغا چاقىرىدۇ، ئاللانىڭ كالامى، قۇرئاننى ئوقۇپ، ئاللاغا دۇئا قىلىدۇ. يەنە بۇلار دەيدىكەن، بۇ قۇرئان دېگەن ئۆلۈكلەرگە ياراتمىغان، نېمىشقا قۇرئان ئوقۇيسىلەر؟ بىز دەيمىز، قانداق ئەقىللىق ئادەمسەن؟ ھەقىقەتەن بۇ قۇرئان ئۆلۈكلەرگە ياراتمىغان، تىرىككە ياراتقان. ئۆلۈك ئۆزى قانداق قۇرئان ئوقۇيدۇ؟ تىرىك ئوقۇپ، خۇدادىن سوراپ دۇئا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالانىڭ بىر سۆزلىرىدە ھەدىسى قۇدۇسى، ھەدىسى قۇدۇسى دېگەن قۇرئانغا كىرمىگەن ئاللانىڭ سۆزلىرىنى توپلاپ ئالىملار يازغان شۇ سۆزلەردە ئاللانىڭ سۆزلىرىنى كەلتۈرۈپ، كىمدىكىم ماڭا قول كۆتۈرۈپ دۇئا قىلمىسا، دېمەك، ئۇنداق ئادەم ئاللاغا موھتاج ئەمەس. ئۇنداق بولسا، مەنمۇ ئۇنىڭغا موھتاج ئەمەس دەيدۇ ئاللا تائالا. شۇنىڭ ئۈچۈن ئۇزاق جىق سۆزلەپ كەتتۇق. بۈگۈنكى مەشرەپ مۇبارەك بولسۇن. ئاللا تائالا ھەممىڭلارنىڭ ئۆيلىرىڭلارغا خاتىرجەملىك، ئۆسۈۋاتقان ئوغۇل-قىزلىرىڭلارغا ئىنساپ تەۋپىق، قىلىۋاتقان ئىشلىرىغا باراكەت، مۇراد-مەقسەتلىرىگە يەتسۇن. دائىم مانا مۇشۇنداق مەشرەپلەر ئۆتكۈزسە بىز كېلىمىز-دە. ھاراق ئىچكەندىن كېيىن بىز قانداق كېلىمىز؟ قانداق قىلىمىز؟ يەتتە ناھىيەنىڭ يىگىت باشلىرىنى كېيىن ئوتتۇرىغا چاقىرىپ، بۇلارغا سۆز بېرەيمىز. شۇنىڭدا مەن ھېلى بولسىمۇ ئەمدى كۆڭلى قالسۇن، ھەر بىر ئىككىدىن سۆز بېرەيلى. ئارىلىقتا بىر ساز بولسا، لەتىپىلەر بولسا، بىر قىزىق گەپلەر بولسا ياخشى بولاتتى. ئەمدى بىر يەرگە باردى. دوستلۇق، ئىشچىلار مەيدىنى بۆلمەستىن مۇنۇ ئۈستەل، ئاۋۇ ئۈستەلگە دەپ گۈلنى ئەكېلىمىز. سۆزلەيدىغان بولسا قىسقا سۆزلەپلا، بىر ئىككى يۇمۇر يا بولمىسا بىرەر ناخشا، شۇڭا مۇشۇ. ئەمدى شۇنداق چوڭ ھېلىقى ھۆرمەتكە ئىگە بولغان يۇرتنىڭ ئىگىلىرى ئولتۇرىدۇ. بۇلار ئەمدى سۆزلىمىسە قانداق بولاركىن؟ ھېلى بولسىمۇ قېنى، ئىككىدىن بىر ئادەم ئەمدى مۇنۇ ئۈستەل بولدىغۇ، قاراجىم ئۆلگۈدەك گەپلەرنى دەۋەتتى. مانداقمۇ ناخشاڭلار يا يۇمۇرۇڭلار يېتىڭلار. بايا بىر قول ئاتاپ كەتتۇق ئەمدى. ساۋۇتكاممۇ؟ ساۋۇتكام ئەمدى بۇ ۋاتانلىق ناھىيەنىڭ گېنېرال يىگىت بېشى بولدى. ساۋۇت ئاكا. خۇدايىم ساۋۇتكا سېنى ئەر يارىتىپتۇ جۇمۇ. ئايال ياراتقان بولسا بويانمايدىغان بىر ماماي بولاتتى. رەھمەت. خوش. قېنى. مەرھەمەت ئاكا. ھۆرمەتلىك بۈگۈنكى مەشرەپتە مانا بىر ئازراق ئولتۇرۇپ كۈلدۇق. مەشرەپتە قانداق ئويناش كېرەك دەپ مانا مەسلىھەت قىلىۋىدۇق. مانا بۇ ئىككى مەشرەپ بولۇپ قالدى. ياق، ئىچىدىغانلارمۇ جىمىدى، ئىچمەيدىغانلارمۇ جىمىدى. شۇنداق باراتتى. شۇڭا ئاڭدا ياخشى سۆزلەرنى قىلىپ، ياخشى گەپلەرنى قىلىپ، مانا ئولتۇرۇۋاتىمىز. بۇنىڭغا مىڭدىن بىر مۇشۇنى ئورگانىزاتسىيە قىلغان ئابدۇرېشىتقا، بۇرھاننىڭغا ۋە شەھەرنىڭكى ياڭياڭغا مىڭدىن بىر رەھمەت. شۇ بۇنىڭدىن كېيىنكى مەشرىپىمىزمۇ تېخىمۇ ياخشى بولامدىكىن دەپ بىز ئۈمىد قىلىمىز. ئەربىڭلاردىن. رەھمەت، رەھمەت. ئەمدى بۈگۈن ئوچرەت بىزگە كېلىپ قاپتۇ، سابىرجان. بىر تەرەپ بولمىسىڭىز، سىز بولمايدۇ مەشرەپكە. شۇنىڭ ئۈچۈن مانا بۇنى بىزگە دەۋاپتۇ. كېلىدىغان مەشرەپنى، مەشرەپنى بىز بوستانسكىي رايونىدىكى يىگىت باشلىرى ئالىمىز. بوستانسكىي رايونى. رەھمەت، ئاكا. ئەمدى ۋاقىت كەلدى، ھازىر مەشرەپنىڭ ئايىغىدا بېرىمىز. زىيا دوستۇم، رەھمەت. رەھمەت. ھازىر ئەمەس. جان ئۈستەلدە. كىم بار؟ ئۇسسۇل. بەللى، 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 رەھمەت. بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭ ساز ئەسۋاب ھەم ئىجادكار بىر ناخشىچى. ناخشا، ساز دېگەن قانداق ياخشى. ئۇنىڭ خىتايچىسى باركەن، مەن ئۆزىمىزنىڭكىنى دەي. غۇلجىلىق بالا ماياققا چىقىپ، كونتېينېردا ئىشلەپ يۈرۈپ، بىر ئورۇس قىز بىلەن تونۇشۇۋاپتۇ. ئەنە، دوستلار. ئەنە، يازداق، ئەنە. جۇمھۇرىيەت مەدەنىيەت يېنىدىكى ۋېتېرانلارنىڭ رەئىسى. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىردان مېھمانلار. بۈگۈن مەشرەپ ھەممىڭلارنى تەبرىكلەيمەن. ئىشقىلىپ مۇشۇنداق مەشرەپلەردە باش قوشۇپ، يىگىت باشلىرىغا كىچىككىنە بولسىمۇ رەھمىتىمىزنى ئېيتايلى. يىگىت بېشى دېگەن بۇ خەلقىمىزنىڭ ئالدىدا يۈرگەن ئاغىنىلەر. مېنىڭ ئۆمرۈم ئۆتۈپ كەتتى ئادەم بالىسىدا ئىشلەپ. 100 ئادەم подчинённый بولسا، 95ى بۇنى ياخشى كوماندىر دېسە، بەشى يامان دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يىگىت بېشىنىڭ ئوخشاش بىر تەسىرى بار. مۇشۇلارغا ھەر 3 ئايدا بىر ئۆتكۈزۈپ، مۇشۇ يىگىت باشلىرىغا كىچىككىنە بولسىمۇ ھۆرمەت كۆرسىتەيلى. مەسىلەن، ئولتۇرغان ھەممىڭلارنىڭ ئائىلىسىگە خاتىرجەملىك تىلەيمەن. ئىشقىلىپ مۇشۇنداق تويلاردا ئىشلىشىڭلار. رەھمەت ھەممىڭلارغا. چېلەك، بايسېيىت، ۋىنسوۋخوز، شۇنداقلا مالىۋاي. يەنە مەيدە بىزنىڭ چېگورن مەسىدىن. سۇلتان قورغان، تەڭقۇرۇش. خوش، مەرھەمەت. قايسىڭلار؟ مۇمكىن بولسا ئۆزىڭىز تونۇشتۇرۇڭ، ھە؟ چېلەك تەۋەسى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بېگىم باشلىق، ئۇيغۇر خەلقىنىڭكى، خەلقى ئۈچۈن يۈرىكى كۆيۈپ تۇرغان ئەزىز ئاكىلار، ئاغىنىلەر، ئىنىلەر. بۈگۈن بىز چېلەك تەۋەسىدىن كېلىپ، شەھەرلىك جامائەتچىلىكنىڭ مانا مۇشۇ مىللىتىمىزنىڭ ئاجايىپ چوڭ مەكتىپى بولغان مەشرەپتە ئولتۇرىمىز. بىز مۇشۇنىڭغا قاتناشقىنىمىزدىن بارلىقىمىز ناھايىتى خۇشال، چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز تەكلىپ قىلغانلار ئۈچۈن. بىز چېلەك تەۋەسىدىمۇ مۇشۇ ئالمۇتا شەھىرىدىكى جامائەتچىلىككە ئوخشاش خەلقىمىز ئۆزىنىڭكى سەنئىتىگە، مەدەنىيىتىگە، مىللىتىگە كۆيۈنۈپ، ئۆزىگە چۈشلۈك ئەمگەكلىرىنى قىلىپ كېلىۋاتىدۇ. بىز بۈگۈن بۇ يەرگە چېلەك تەۋەسىدە ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى رېگىيونلۇق رەھبىرى مايىدىن ئىنىمىز ئابدۇللايېۋنىڭ رەھبەرلىكىدە بىر 10-15 يىگىتنى مەيەگە ئېلىپ كېلىۋاتىدۇ. كەلگۈچىلەر نۇرغۇندى، بىراق ئۇلارنىڭ كېلىشىگە بەزى شارائىتلار بولماي قالدى. شۇنىڭ ئۈچۈن بىز ئاز كەلسەكمۇ، بۈگۈن سىلەرنىڭ مەيدىكى ئىللىق سۆزلىرىڭلار، قىلىۋاتقان ئىشلىرىڭلار بىلەن تونۇشتۇق. ئىشلىرىڭلارنىڭ قانچىلىك كېتىپ بارغانلىقىنى ئۆزۈڭلار بايا تالقىلاپ، بۇنىڭ خۇلاسىسىنى چىقاردىڭلار. بىز ئەلۋەتتە ئاشۇنىڭغا قاراپ ئۆزىمىزنىڭ ئىشلىرىنى سېلىشتۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئىشلىرىنى كۆز ئالدىمىزغا كەلتۈردۇق. بىزنىڭ چېلەك تەۋەسىدىمۇ ئەنە مىللىتىمىزگە، خەلقىمىزگە چۈشلۈك ئۆزىنىڭ مۇناسىپ ئەمگىكىنى قىلىپ كېلىۋاتىدۇ. مانا ئۆزۈڭلارغا مەلۇم، يېقىندا ۋېنگرىيەدە ئۆتكەن خەلقئارا ئەنجۇمانغا قاتناشقان بىزنىڭكى چېلەكتە قۇرۇلغان ئىدىقۇت ناغرىچى، كارناي، سۈرنەيچىلەر ئانسامبلىدا ئىككى شەھەردىن ئابلىمىت ئاكا ۋە ئابدۇسېمەت دېگەن ئاغىنىلەر بېرىپ قاتنىشىپ، ئەشەدە ئۆزلىرىنىڭ ھۈنەرلىرىنى كۆرسىتىپ، مەلۇم سوۋغىلارنى ئېلىپ، ئۇلارنىڭ ماختاش ئالقىشلىرىنى ئېلىپ كەلدى. شۇنداقلا تۈركىيەدە ئۆتكەن ئەنجۇمانغا بىزنىڭ ئالىمجان ئابدۇللايېv دېگەن ئىنىمىز قاتنىشىپ، قازاقىستان بايرىقىنى كۆتۈرۈپ، ئەشەدە بىزنىڭ مەملىكىتىمىزنى تونۇشتۇرۇپ، قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر مىللىتىنى تونۇشتۇرۇپ، ئۆزىنىڭ سەنئىتى بىلەن بىزنى يەنە ئەشەدە تونۇشتۇرۇپ كەلدى. ئۇمۇ بىزنىڭ بىر چوڭ ئۇتۇقىمىز. مانا، ئەخمەتجان ئاكام شەھەردىنوۋنىڭ رەھبەرلىكى ئىش جەريانىدا بىزنىڭ، ئۆزۈڭلار بىلىسىلەر، جۇمھۇرىيەت بويىچە بىر قانچە بالىلىرىمىز شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا سەنئەت، ساز ئەسۋابلىرىنى ئۆگىنىش ئۈچۈن بىر تۈركۈم بالىلار بېرىپ، ئاشۇياقتىن ياخشى ئۆگىنىپ كەلدى. ئۇلارنىڭ قايتىپ كەلگەندىن كېيىن بېشىنى قوشۇپ، يەركەنت تەۋەسىدىكى ئۆزۈڭلار بىلىسىلەر، دىلشات ناسىروف ھەممىسىنى يىغىپ، ئىرادە دېگەن ئانسامبىلنى قۇردى. مانا شۇلارنىڭ ئارىسىدا بىزنىڭ بايسېيىتلىق، چېلەكلىك بالىلار ئاشۇلارنىڭ ئارىسىدا بار. بۈگۈن سىلەر ئەنە شۇ بايسېيىتتىن شۇ ئۈرۈمچى شەھىرىگە بېرىپ، قالۇن ۋە تەمبىر چېلىشنى ماھىرلىق بىلەن ئۆگىنىپ كەلگەن ئىنىمىز مېھىردىن يۈسۈپ ئولتۇرىدۇ ئەنە دوپپىسى بىلەن. ھازىر مېنىڭ سۆزۈم تۈگىگەندىن كېيىن، مالىۋايدىكى سەنئەت ساز ئۇستازى ئادىلجان جورا بولىدۇ. ئۇ ئىككىسى خەلقىمىزنىڭ كلاسسىك سازلىرىدىن ئەجەب ئورۇنلۇق تۈر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار، مەشرەپ ئەھلى. مەيدە مەن بىر قوشۇلۇۋاتىمەن، خېلى-خېلى پروبلېما كۆتۈرۈۋاتىمىز. بىر پروبلېما قالدى، مېنىڭ ئويۇمچە، ئۆزۈم قايناپ كېتىپ بارىدۇ. دەيدىغان ۋاقىت قالدى. تەرتىپ توغرۇلۇق. ھەر بىر ئۆيدە توي بولىدۇ، نەزىر بولىدۇ. مەسىلەنگە، نەزىرلەرگە چاقىرغاندا، قۇرئان ئوقۇنىڭ ئالدىدا ئۇژې داستىخان قولىغا كېلىدۇ. ساھىبخاننىڭ كۆڭلى تېگىدۇ. قانداق قايچا قۇرئان ئوقۇماي بۇ داستىخان قولغا سالىمىز؟ ئۇنىڭغا بىز مەيدە 46 مەھەللىنىڭكى يىگىت باشلىقى ئولتۇرىدۇ. تەرتىپكە بىز سالىمىز. بىز سالساق ياخشى بولىدۇ. قۇرئان ئوقۇمىغۇچە داستىخان قولغا سالمىساق ئاچ قالمايمىزغۇ، ئۆلمەيدىغۇ ھېچكىم. قۇرئان ئوقۇغاندىن كېيىن، دۇئا قىلغاندىن كېيىن، مۇمكىن داستىخان قولغا سالساق، ئاشۇ تەرتىپ بىز قىلساق. مۇمكىن بۇنى مۇزىكانتلار ئوينايدۇ، شۇنچىلىك ھۆرمەت يوق تويلاردا. بارداق ئۆتۈپ بارىدۇ. بۇلار ئويناۋاتامدۇ، ئوينىمايۋاتامدۇ، ھەممىسى ئۇ بىزدىن. ئۇندا تىڭشا دېسەك، مانا مەشرەپتە قويماي ئولتۇرۇۋاتىمىزغۇ. تىپ-تىش، مانا سازدا قانداق چىرايلىق ئولتۇرۇپ، قانداق چىرايلىق ئولتۇرۇپ تىڭشاۋاتىمىز بىز. لېكىن بۇ دوپپا بىزنىڭكى مىللىي دوپپىمىز، ئۇيغۇرلارنىڭكى. ھەممە يەرگە مەن دەيمەن، بالىلار چىقىپ كېلىڭلار دوپپىلارنى دەپ. يا، ۋارىس لېنىنلاردا ناۋرۇزلۇق بايراملار بولىدۇ. بېرىپ قارىساڭ، باشقا مىللەتلەر سرازۇ كۆزگە كۆرۈنۈپ تۇرىدۇ. ئەيدە تاتارلار، مەيدە نېمىلەر، ئۇكرائىنسلار بىزنىڭ ئۇيغۇر كۆرمەيدۇ. 20-30نىڭ ئالدىدا بىر ئىككى چوڭلار، سابىت سۇياچىڭلار ئولتۇرىدۇ، ئۇلار كىيىپ كېلىدۇ. ئۇيغۇرىڭىز دەيسەن. دۋورېتس لېنىندا نېمە ئۆتكەزگەندە، 7000 ئادەم كەلدى، دوپپا كىيىپ كەلدى. قانداق چىرايلىق كۆرۈندى. قانداق مەرەملەردە كىيسە، نېمە قىلسا، قانداق دەيسىلەر ئاكىلار؟ تەرتىپ بولدىغۇ. مەن بۈگۈن خۇشال، مۇشۇ چېلەك رايونىدا كەلگەنلەرگە ھەممىڭلارغا رەھمەت. ھاجىملارغا رەھمەت. مەن سوۋخوزلۇق. ياخشى، مەن خۇشال. مەشرەپكە، مەشرەپكە قوشۇلۇۋاتسۇن. كىچىككىنە بىر پروگرامما ئۆتكەزسەم خاپا بولماڭلار، كەچۈرۈڭلار. مەيلى، بىزنىڭ مەخسۇس گەپ بار. لەتىپ بىتسۇن بۇ. خوش، سىلەر بارمۇ سۆز؟ بايا كۆكتېپىنىڭ يىگىت بېشى تۇرسۇنجان ناھايىتى ياخشى نېمىلەرنى ئېيتتى. تەكلىپ قويۇپتۇ. ھەقىقەتەندىمۇ قەبرىستانلاردىكى قۇرئان ئوقۇغۇچە، ئادەملەر تولۇق ئولتۇرۇپ قەبرىستانلارنىڭ يارىمى قولغا سېلىنىپ بولىدۇ. ھەقىقەتەندىمۇ مۇشۇنىڭغا كۆڭۈل قويساق بولىدۇ. خەپشىك. خوش، ئەنە شۇنداقلا، مەبلەغ ئەپەندىمىز، بۈگۈن ئەمدى بىر داۋا دەستۇرىمىز ئازراق سوزۇلۇپ قالدى، بولمىسا داۋا دەستۇرىدا مۇشۇ مەسىلىگە جىددىي قاراۋەتكەن بولساق ياخشى بولاتتى، چۈنكى بۇ يەردە پەقەت ئۇيغۇرلارلا ئەمەس، باشقا مىللەتلەرمۇ كىرىدۇ. بۇ مىللەتلەردە بۇ مىللەتنىڭ شۇنچە بىر مەدەنىيىتى ئۈستۈن دەيدىغان، بۇ قانداق بولۇپ قالدى دەپ، باشقا مىللەتلەرمۇ ھەيران قېلىشى مۇمكىن بەزى ئىشلارغا. شۇنداق ئىشلارغا كىچىككىنە دىققەت قىلساق، ھەممە نەرسە مۇشۇ يىگىت، مۇشۇ ھەر يۇرتنىڭ يىگىت بېشىغا باغلىق. ئەگەر ئۆزى كۆڭۈل قويمىسا شۇ ئىشلارغا، ئەلۋەتتە، بايىقى دېگەندەك بولىدۇ. ھەر بىر نەرسىگە دىققەت قىلسا، ماۋۇ دېگەن كەمچىلىكلەر قايتىلانمايدۇ. ھەر بىر نەزىر كېلىمىز، نەزىر قانداق بولىدۇ؟ ئۆيدە مىكروفون ئاڭلانمايدۇ، ئۈچ-تۆت ئادەم قۇرئان ئوقۇيدۇ. پۈتتى، چىقىپ كېتىدۇ. تالادا 200-300 ئادەم ئولتۇرغان. 300 ئادەم مۇمكىن. دۇئا قىلىدىغانلار بارمۇ؟ ھە، بار. ھە، قېنى؟ ئامىن دەپ قويدى، بولدى. بۇ، دېمەك، يەرگە قورساق تويغۇزغىلى كەلدى بۇ. ئەسلى ئاللانىڭ رازىلىقى ئۈچۈن بولۇۋاتقان نەرسە بولغاندىكىن، بۇ يەردە چىن كۆڭۈلدىن قۇرئان ئوقۇپ، ھەر بىر قۇرئانغا دىققەت قىلىپ، ئامىن دەپ بېرىش كېرەك. شۇ ۋاقىتتا ئۇ ئاللاغا يېتىدۇ، شۇ ۋاقىتتا ئادەمنىڭ گۇناھ كەمچىلىكلىرىنى كەچۈرگەن بىللىك بولىدۇ. شۇ ئىشنىڭ نەتىجىسى بولدى دېمەكچى. بولمىسا قورساق تويغۇزغىلى كەلگەندەك بولۇپ قالدى. يەنە ئۇسما، بۇنى يەنە بىر مەشرەپلەردە يەنە بىر قارايمىز. خوش، چاپاي سىلەرچۇ؟ بولدۇڭلارمۇ؟ ئو، قوشمەمەت ئاكا، قوشمەمەت. مەھمەت ئاكا. مېنىڭ نازىم بار. خوش مۇنبەتتىن ئېتىم مەمەتجان. بۈگۈن ئىنتايىن نۇرغۇن مەسىلىلەرنى ھەل قىلدۇق. نەچچە مەشرەپلىرىمىز ھاراقتىن قول تەگمەيلا مۇشۇنداق يۈرۈۋەتتۇق. بۈگۈن ئىشلارنى پۈتتۈرۈۋالدۇق. ئەمدى مېنىڭ بىر دەيدىغىنىم، بىز 30 كىلومېتىر يىراقتا تۇرىمىز. نۇرغۇن ئىشلاردىن مەھرۇم قېلىۋاتىمىز. ما باشلىقلىرىمىزنىڭ قولىغا ئالتۇن سىرغا، ما يېقىندا مەن غۇلجا مەجلىسىگە نەزىرگە كېلىپ قالسام، بىر مەزەن ئاكىمىز، رەبىك ئاكىمىزنىڭ 80 يىللىقىغا بىر باچكا بېلەت چاقىرتما قەغىزىنى تارقىتىپ يۈرۈپتۇ. مانا ئەشەدە مەن ئۆزۈم ھەيران قالدىم. بىزدە 250 سېميا ئۇيغۇر بار. نېمىشقا ئەمدى بىر ئىككى ئادەمگە بىر ئاش پىرگلاشىننى بولمايدۇ؟ گېزىت ياز دېسە يېزىۋاتىمىز، تىياتىرغا بېلەت سات دېسە سېتىۋاتىمىز، ئىشلارغا ئەۋەتسىلە، ئامانداق مەسىلىلەردە بىز سەپسېلىپ چەتتە قېلىۋاتىمىز. بېنزىن يېقىپ ئاۋارە بولىمىز دېسەڭلار، تېلېفونىمىز بار، ئەلو دەپ قويساڭلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن يۇقىرىدىكى باشلىقلارغا مۇشۇنى خەۋەردار قوياي دەۋاتىمەن. بىزنىڭ ئەمدى مۇشۇنداق توي-تۆكۈندە، نەزىر-چىراغلاردا يۇرتتا قانداق يېڭىلىقلار بار دەپ مېنىڭدىن سورايدۇ. بۇ يېڭىلىقلارنى مەن ئۆزۈم بىلمەيمەن دەپ قويىمەن. شۇنىڭ ئۈچۈن مۇندىن كېيىن بىزنىمۇ چەتتە قويمىساڭلار، ھەر بىر مەجلىسلەر بولىدىكەن، يېڭىلىقلار بولىدىكەن، دىنىي رايونلار بولىدىكەن، مۇشۇلارغا بىزنىمۇ قوشۇپ قويساڭلار. بىزمۇ قازاقىستاننىڭ بىر ھېسسىسى. مانا نۆۋەت. دېمەك، بىزنىڭ بۇ تۇرسىپ مەلىسى، يېڭى ھايات. يا كىملەر بار يەنە؟ جىق. ئالتىنچى برىگادا. دورىنا دەيدۇ، چىنلار دەيدۇ. كازاروش. چارىمدىن كەلگەن يىگىت ئىكەن. ھە، چارىمدىن كەلگەن. يەنە ئاشۇ تۇرسىپ مەلىسىدىن. قاسىمكام، قاسىمكام، يېڭى ھايات. تۇرسىپ مەلىسى. ئالتىنچى برىگادا، ئالتىنچى برىگادا. كەلمىدى ئۇلار. ھە، خوش، مەرھەمەت. قېنى، مېھمانغا بېرىمىزمۇ، چارىمدىن كەلگەن مېھمانغا؟ مەرھەمەت. بولدى، سۆزلەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، بېگىم باشلىق. ئەسسالامۇ ئەلەيكۇم، 30 ئوغۇل مەشرەپ ئەھلى. مېنىڭ ئىسمىم ئابدۇمىجىت سايىتوف بولىمەن، چارىم يېزىسىنىڭ يىگىت بېشى. بىر يىلدەك بولۇپ قالدى يىگىت بېشى بولۇپ سايلانغىنىمغا. بۈگۈنكى يىگىت باشلىرىنىڭ شەھەرلىك مەشرىپىگە نېسىۋىم چۈشۈپ كېلىپ قالغىنىمغا مەن ناھايىتى خۇشالمەن. مانا ئاكامنىڭ ياخشىلىقىدىن بۈگۈن تۇيۇقسىز كېلىپ قېلىپ، بۈگۈنكى مەشرەپكە قاتنىشىپ ئولتۇرىمەن. ئۇنىڭغا مەن ناھايىتى شاد ئولتۇرىمەن. بۈگۈن ناھايىتى ساۋابلىق، ياخشى نەرسىلەرنى ئۆگەندىم. ياخشى ئىشلارنى كۆردۈم. ئەمدى مەن ئۆزىمىزنىڭ يېزىسى توغرۇلۇق، ئەمدى چارىمنى بىلمەيدىغان ئۇيغۇر يوق دەپ ئويلايمەن. چارىم يۇرتى ناھايىتى رايوندىكى ئىككىنچى چوڭ يۇرتلارنىڭ بىرى. بۇ يۇرتتا بۇ يىل نۇرغۇن ياخشىلىق ئىشلار ئىشلەندى. يېزىمىزنىڭ زەرەتكارلىقىنىڭ 1 مېتىر كولىغاندا سۇ چىقىپ كېتەتتى. بۇ يىل ئەتىيازدىن باشلاپ 1 كىلومېتىر ياقىسىنى ئايلاندۇرۇپ، ئاستى شوتۇل كولاندى. بالنىتسىمىزنىڭ ئاستىدىن سۇ چىقىپ، پادۋاللار سۇغا توشۇپ كېتەتتى. ئۇ يەرنى 1.5 كىلومېتىر ئۇزاقلىقتا ئاستى شوتۇلنى قېزىپ تازىلىدۇق. يۇرتنىڭ ياردىمى بىلەن، ئەلۋەتتە، قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن، يەنە يۇرتتىكى ئىشبىلەرمەن يىگىتلەرنىڭكى، مۇشۇ ئالمۇتا شەھىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر، چارىلىق يىگىتلەرنىڭ ياردىمى بىلەن، 20 يىل بولۇپ قاپتۇ مەسچىتىمىزنىڭ ياسالغىنىغا. رېشىت ئاكامنىڭ ۋاقتىدا ياساپ قويۇپ كەتكەن مەسچىتنى بۇزۇلۇپ، تاملىرى چۈشۈپ، نېقىپ كەتكەن. شۇنى ئەشۇ ياشلار بىر بولۇپ، يۇرتىمىز بىر بولۇپ، كاپىتالنىي رېمونتتىن چىقىرىپ، مۇنۇ قۇربان ھېيتقا ناھايىتى ئاز قالدى، پۈتەي دەپ قالدى، شۇنى تەييارلاپ قويدۇق. ناھايىتى نۇرغۇن ئىشلار بولۇۋاتىدۇ. يۇرتىمىز بۇرۇنقىلارغا قارىغاندا ئىناقلىقى، باشقا مىللەتلەر بىلەنمۇ دوستلۇقى، خەلقىمىزنىڭمۇ كىچىككىنە تالا نېمىلىرى ئۆسۈپ، ئاڭ سېزىمى دۇرۇس يوللاردا مېڭىۋاتىدۇ دەپ ئويلايمەن. بىزنىڭمۇ ناھىيەمىزدە بۇ يىل ئاپرېل ئايدا ناھىيە بويىچە مەشرەپ ئۆتتى. ئۇنى ناھىيە مەركىزى چونجى يېزىسىدا ئۆتتى، ناھىيە بويىچە. ئۇنىڭدىن كېيىن ماي ئېيىنىڭ ئاخىرىدا باھار يېزىسى ئۆتكەزدى، روزماقىيېف نامىدىكى يېزا. ئۇلاردىن بىز ئۆتكۈزۈۋالدۇق چارىم يېزىسى. خۇدايىم بۇيرۇسا، 9-نويابىر كۈنى بىز مەشرىپىمىزنى بەلگىلەپ قويدۇق ناھىيە بويىچە. ئامانلىق بولسا، بېلەتلەرنى ئەۋېتىمىز، بېرىپ قاتنىشىپ بېرىڭلار. دىققىتىڭلارغا رەھمەت. بۈگۈنكى مەشرەپ ماڭا ناھايىتى ياقتى. بۈگۈن ئەمدى قالغىنىنى چوڭلار سۆزلەپ كەتسۇن. مەسىلەن، دىققىتىڭلارغا رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى. مەن سۆزنى بۇنداق سورىغاندىن، بىراق بۇ قانچە مېنى بۇلۇڭدا تۇرۇپ كۆرۈۋاتىدۇ. مەن سەيخان مەستىبەگ، گۇرۇچ مەستىن ئىلەمجان بىلەن بىلمەن، بىلمەيمەن، بىر ئادەم باركەن. خېلى ئۇزۇن يىل بوپتۇ، ئۆيىنى سېتىپ كېتىپ، مۇشۇ نىكولايېۋ تەرەپتىن يەتمەي بىر داچىدىن ئەزرەك ئۆي ئاپتىكەن. شۇ ئادەمنىڭكى ناھايىتى شارائىتى ھازىر قىيىنچىلىقتىكەن. ئېغىر جاغدايدا قاپتۇ. قىزىغا مۇشۇ ئاقبۇلاق مىرەتنى ئۆيى بېرىپتىكەن، ئەزرەكنى توشى، قورا جايى ناچار، زابونلىرىم يوق، خىرىج بوپتۇ. شۇنىڭ غېمىدە قىلىپ، ئۇ ئادەم كەچكىچە مەن كۆرسەم، ماڭا يىغلىدەك پاراڭ قىلدى. پېنسىيە ئالىدىكەن، 30 نەچچە مىڭ، 32 مىڭ باشتا. يولىغا ئۇياق بۇياققا قوشسا قىلمايدۇ. يالغۇز ئايال يوقكەن. مۇمكىن تونۇۋېرىسە، ئىنى ئىدى يۈسۈپجان. ئاشاقتا نەگە، كۋارتىرا بېرىدىغان يەرگە كېلىپ، ئەشەدە ئولتۇرۇپ كەچكىچە. ھەر قاچان ئەشەدە بار. شۇ ئادەمگە ئامالىمىز بارسا، قولىمىزدىن كەلسە، بىر ياردەم قىلسا، خەتەر بار، زابورنى ياسىۋالسا. مېنىڭ ئەمدى، مېنى ياخشى تونۇمايسىلەر، سەيخان دېسەم، ئېتىم ئابدۇرېشىت. مۇشۇنى بېگىمىز گېنېرال ئابدۇرېشىتقا تاپشۇرساق، شۇ بىر تەرەپ پۈتۈپ. ئەتىگۈن سوتقا چۈشۈۋاتىدۇ، ئادەمنىڭ قايغۇسىنى كىچىككىنە بولسىمۇ يېيىپ كەلسە. رەھمەت دىققىتىڭلارغا. رەھمەت، رەھمەت. ئەمدى بۇ ۋاقىت سائەت كەچرەك دەپ قىلسىز، بېشىدىراق دېگەن بولسىڭىز، بۇ مەسىلىنى يەنە بىر قاراپ ئۆتەرىدۇق. بىلىۋاتسىمۇ، ئابدۇرېشىت ئاكام ئاڭلىدىغۇ بۇ مەسىلىنى. قېنى، مەشرەپ سورىغۇچىلار. بولمىسا، مانا بىز بوستانسكىي رايونىدىكى خۇدايىم بۇيرۇسا مەشرەپنى ئالىمىز. رەھمەت، رەھمەت. دېمەك، بوستان ناھىيەسى سوراۋاتىدۇ. خوش، يەنە سورىغۇچىلار بارمۇ؟ خوش. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك مۇھتەرەم جامائەت. مەن بولسام قالغانلارنىڭ ئىككىنىڭ يىگىت بېشى بولۇپ سايلىنىمەن. ئېتىم يۈسۈپجان. ئەمدى مۇشۇ كېلىدىغان مەشرەپنى بىز ئالساق دېگەن ئۈمىدتە مەشرەپ ئىش قويدۇم. ئەمدى ئاشۇ رۇخسەت ساڭلار بىزگە بەرسەڭلار. خوش، يەنە بارمۇ مەللە؟ رەھمەت، رەھمەت. خوش، بېگىم، قانداق قىلىمىز؟ ئەمدى بېگىم بىلدىغۇ ئەمدى بىزنىڭ مەللىنى. ھە، ئەمدى ئۆزى ئويلىمىغىنى. ۋاي، مەن يامان جىق مەللەرنى بىلمەي ئاداشتىم. ئەمدى مۇنۇ بوستانسكىي. ھە. بوستانسكىي. بوستانسكىي رايونىنىڭكى ئالدىدا بىر مۇھىم ئىش تۇرۇۋاتىدۇ بۇلارنىڭ. بۇلار قاتتىق بەل باغلاپ مەشرەپنى ئالساق، شۇ مەشرىپىمىزنى مانا 11، 12 يىل بوپتۇ، باشتىن ئاخىر قاتنىشىپ، پۈتۈن مەدەنىيەت مەركەزلىرىگە ئاجايىپ كۈچ كۆرسەتكەن، بولۇپمۇ قۇرئاننى بىرىنچى قېتىم تەرجىمە قىلغان ئابدۇقادىر داموللىنىڭ 150 يىللىقىنى ئۆتكۈزۈشتە ئاجايىپ كۈچ چىقارغان ئىنسان كارنى مۇشۇ بوستانسكىي رايونىدا تۇرىدۇ. مۇشۇلار ھەم مەشرەپنى، ھەم ئاشۇ بالىمىزنىڭ 50 يىللىقىنى چىرايلىق ئۆتكۈزۈپ بەرسەك دېگەن پىكىرنى ئېيتقان. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇلارغا بەرسەم دەۋاتىمەن. قانداق دەيسەن كۆپچىلىك؟ قالغىنىڭلار ئەمدى رەنجىمەيسىلەر، خۇدايىم بۇيرۇسا. يەنە بىر دۇرالاردا. ماڭا بېرىۋېتىمەن دېسەم، چىرايىڭلار قان جۈرەپ كەتتى. سىلەرگە قاراپ قان جۈرمەيدۇ. گەپ يوق، ئەمدى چوڭلارغا يول بېرىڭ. رەھمەت، رەھمەت. ماقۇل، لەيلى ئوسمان كالكامان مەلىسى رەنجىمىسۇن، يەنە بىر قېتىم خۇدايىم بۇيرۇسا دېيىلى. خۇدايىم بۇيرۇسا. قېنى، رەھمەت، ئولتۇرساڭلار بولىدۇ سىلەر، كالكامان. خوش. خوش، مانا. مېدال بار بەگلەر. ئەمدى مەشرەپ بېرىۋاتقۇچىلار. ھەممىڭلار ئەمدى خوش ئوينىغان بولساڭلار، بىز مۇشۇ تۈركىستان ناھىيە يىگىت باشلىرى مۇنداق ئېيتقان ۋاقىتتا بىز بەك خۇشال. ئەمدى ئىككىنچىدىن دەيدىغىنىم، مۇشۇ رېستوراننىڭ ئىگىسى ئەخمەتجان شەرىپىدىنوفقا كۆپتىن كۆپ رەھمىتىمىزنى ئېيتىمىز. يىگىت باشلىرى نامىدىن، 25 يىل تۇرغان تۇرغۇنلاردىن. ھەممىڭلارنىڭ ئۆيلىرىدە خۇشاللىق بولۇپ، ماشۇنداق مەشرەپلەرنى كۆرۈشكىچە ئامان بولايلى. بۈگۈن ناھايىتى خۇشال بولدى، بىزنى شۇنچىلىك ئۆزلىرىنىڭ تالانتىنى كۆرسەتتى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ بالىلارغا كۆپتىن كۆپ رەھمەت. مانا يېڭى ئۈرۈمچىدىن ئۆگىنىپ كەلگەن مانا بالىمىزغا ھەممىڭلار نامىدىن يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىشىمنى رۇخسەت قىلىڭلار. كېلەچىكىڭلارنى بەرسۇن بالىلىرىم. مەن ئۆمرۈمدە بىرىنچى قېتىم كۆردۈم مەن سازەندىلەر ئۈرۈمچى چالغىنىنى. بېگىم، رۇخسەت بولسا. بېگىم. قان كۆتۈرۈڭ. رۇخسەت بولسا، قان كۆتۈرۈڭ يۇقىرى. مانا 70 مەشرىپىنىڭ بىر تايىقى. بۇ سىزنىڭ ئامانەت. يەنە بىر مەشرەپكىچە. تازا. بالىلار ئويناپ. قويمىسىڭىز، سومكا ئەپ قويسىڭىز، ساق ئۆتكۈزۈشىڭىز كېرەك. ئەپ قويغاندا شۇ تەرسىڭىز يا سۇندارسىڭىز، ئۆتكەندە قاراساي ناھىيەسى بىر قوي ئىشتىراك قىلغاندا قاچا ئىشلار بولغان. بولدى. مەشرەپ بىلەن مۇبارەك بولسۇن. ئەمدى سۆز، يەنە. ئەسسالامۇئەلەيكۇم، مەشرەپ ئەھلى. مانا بىزنىڭ بوستانسكىي رايوندا بۈگۈن مەشرەپتە بەرگىنىڭلارغا رەھمەت. مەشرەپكە مۇشۇ ئولتۇرغان مەشرەپ ئەھلى بارلىقىڭلارنىڭ 100% كېلىپ بېرىشىڭلارنى سورايمىز. رەھمەت. خوش. مەيلى ھۆرمەتلىك مېھمانلار، مۇشۇ بەگلىرىمىز ھەر تەرەپلەرگە چېچىلىپ يۇقۇۋاتقاچقا، ئاشۇنىڭغا قاتتىق كۈچ چىقاردى. ھېچقايسى بىر ماشىنىنى ئايىغان يېرى يوق، بىر چېلەك بېنزىن سۇ، ھەتتا يانچۇق تېلېفوننى قىزىپ كېتىپ، ئۇمۇ جاپىكەن يا قولىمۇ جاكەن، قىزىپ كەتسە سۆزلىمەيدىكەن. شۇ دەرىجىلەرگە ئەكېلىپ ھەممىمىزنى مۇشۇنداق قويۇشتىغا، ئىنىمىز بىرانتى ئۇكام، ئائىلەڭگە خاتىرجەم، تېنىڭ تازا بولسۇن، سالامەت بول. يېقىندىن دوستلارغا ياردەم بولۇۋاتىسەن. رەھمەت ھەممىڭىزگە. سازەندىلەر، سىلەر كۆپتىن كۆپ رەھمەت. قايتقاندا ئاختۇرماڭغۇ تېخى. قېنى، بۇرادىرىمىز. قېنى، بۈگۈن بولساق. قېنى. ھەممىڭلار رەھمەت. يىراقتىن كەلگەن، مانا چېلەبدىن كەلگەن يىگىت باشلارغا رەھمەت. شۇنچە ئۇزۇن يولدا ئەمدى يەنە بۇلار قايتىش كېرەك، يەنە شۇنداقلا مەيلى چارە ئېسىدە ئولتۇرۇپتۇ. مەشرەپتىكى چوڭ كىچىك يىگىت باشلىرى ھەممىڭلار رەھمەت. مەشرىپىمىز ياخشى ئۆتتى. خۇدايىم بۇيرۇسا كېلەسى مەشرەپتە يەنە مۇشۇنداق بىر بايىقى تۇرسۇن كۆكتۆبىنىڭ يىگىت بېشى دېگەندەك مەسىلىلەرنى بىر قارايمىز. ھەممىڭلار رەھمەت. قېنى ھازىر دۇكان، رەھىم قاراڭلار. آمين. آمين. الحمد لله الذي أطعمني وسقاني وجعلني من المسلمين. السلام عليكم ورحمة الله وبركاته. الصاحب طعام. الله أكبر. ئاللاھۇ ئەكبەر. رەھمەت ھەممىڭلارنىڭ كېلىشىگە.